اومدیم برادر همه کسا سازین خوبین همه کسا برادر چی بازی آخه افیر بسیاری چند کس افیر که اگه برادر برم قهر جدن یه 4 تا افیر که اگه یه 4-5 کس کانالی 4 نیکات جون برادری نه شیدم نبوده یمی تمام نباشه اگر برادر بشه دم کانال همه طرف ها این برادر ها بزنیم جا 16 تا کانال های لایک ها فراموش نکنیم برادر ها پنج نفره 3 تا لایک گام نیست برادر رو زنه تلفن دیگریم قطعی کانالو قطعی لو میشم همینجا تو آخر بسیم 16 کانال قطعی هم تونده میشم کانال شش اساس خوش اومدی برادر نیکو جون سوام 36 دو برادر رو چین جمشین لایک یک مشپا کنین وزی ما کانال دیگریم قطعی میام و تلفن 16 تا کانال دارم برادر رو همه تونده الان میشم
برادر یکم چی بنویسین؟ تاجیکستان به پیش. سلام علیکم. و علیکم السلام. خوبی؟ میشه اساس خوب اقتصادی خوبی؟ چون لایک زنده باشی برادر. من شما ده هستم برادر. اما هستم باز بیسیم کدام ده نباشم با او کانال میام دستگیریش میکنم. همینجا بسینه کانال قطعی میشتم الان. یا خلیگان که زدتون مسلمان که اخش آمدی. پنجم لگ. السلام علیکم روزی سعید جمعه مبارک. و علیکم السلام شما دم مبارک. خوش آمدی همسیف کجا میگردی؟ بازی را بگه دیر میای. کبی همسی میاد دستگیری که برادر را تاجیکم و پیش. هیچ نباشه شهر برادر اینا شیدستم مرا بگوی اگر آواز ما میسه برادر رو آمیشته باشه اگر این اما شنیدستم شما دا اینو از با یک کانال میام. کانالی دل شد جانای با می نویسم اگر کدام نشته باشه بشوه همسین اساس خوب سازی خوبی میشه اساس خوب موضوع سازی خوبی که جادا میگردی از دیر فیلمو میای. اینا که های همسیم تده هستم. نیکات جان برادر 35 نیاز من 36 میکنم با تلفنم. این از 36 کدم اینو ادمین. سلام علیکم. و علیکم سلام. اینا با من نویسم و سلام. نه برادرو ایمای کانال ما دل شد جان 03 سلام نویسوندم. کدام نشیده باشه در همین کانال هم بشوه شیدم بشوین گم نیست برادر. همین جواب شوزی هم میشیمد و 16 کانال میشیمد. این جونا را اگر هم جبستی هم 16 کانال خواهد میشیم. خلیگان که همین جدا هستی
хулиганка ҳамсин тра мегам инҷа дастӣ. овози ман хушрӯ меса бародаро. инҷа барамда ду телефона як ноутбук пири аккаунт чидагиан артиш. ова ҳай хушрӯ комиса учен айла ман мегум ки да шиде санаи Дилшодҷон бародаро канали ма ҳай Дилшодҷон 03 кадоме агар нашида боша бишавам ба ҳам шидесам ози каналотонда баха 91 бародар Дилшодҷон 03 шидад ҳамаем шидесам ина война тоҷикон ба пеш 137 айноми админ золотой онлайн золотой ту ҳастам ба хелом набудаям золотой шидам ина бародар 203 айноми админ. алло лабай овозам намеяд ҳамсин алло гуфтай алло лабай ҳамсин қайтида ҳастам ку кида нестам раҳмат гап нестай золотой ку бародаро яҳой биги як ягонта фаромӯш накунам бигзарам бирам ман барои ба дигар телефон чӣ кесам нигоҳ дорам телефону компютер пешм пиррам таҷҳизот чида гуфти гапо хулиганка берӯз файрӯз дорад хушрӯча хушомадӣ салом алейкум ва алейкум ассалом ҳастам берӯз хайна хушрӯча сирам мебинам тада ҳастам хушрӯча идам шидам кида нашидам бародаро баи телефон шидесам ку як мамакнин куам 6 нафар я алло бигин админ бигин бишамаялав баро ки бо канал алиш мекунам ақиб мезанем ина гуфтам ина бародаро бовар накунед агар нишонтон метавонам дидем бародаро не компютерай наиш телефон на компютеру телефон инҷа ҳаматона смсотона хондесам ноутбукай инҷаш телефонай телефон ҳаматонда шидесам шумоам бародаро чӣ кунем бишен кадом навишта шуд ман менависам админ вот ҳаминҷа даем то рафтам майлиш то рафтан таки боши бес мозе аялам ина мешам нишонтон компютер телефона аялам ҳаматонда мешам шумо нависондан бигирин майҷа мегум кида мешам кида нашидам мадашав никоҷон бародар оз баи каналам шидам 37 шиди хушрӯи хирачатида ҳастам бо ки баха 91 да ҳастам шидамош ози
بهروز. بهروز برادر 640 اینا میاد شیدم با کی مونده برادر رو کوی علیوک نه 6 نفرین کوی آقای بگین بخنه یک مادم نو بعدی مادم شب نیکوت جون برادر شیدم باز کانال علیش کنه با دیگریش بیون میگم تون برادرها لایک فراموش نکنین برادر زنی جمعه می نویستم هم کانال موهای بفورا تو اگر خواهش داشته باشین بشین با همی قطعی هم میشم شما را سلام یعنی ابو ترین ده همی قطعی هم میشم تو فقط اجداد کنیم برادراز همه تا دستگیری میکنم همه پیرا برای دستگیریش مکرگی برادر با کی مونده ابو وجدو نیکو جون برادر پیردیش نکنه نیکو جون برادر شیدم اد بشتم و هم کانال ابو ترین ده کو برادره علی که اینو خوی بشم تو و کانال علیش کنه بعد میمونین نیکو جون برادر 38 دی اینو می ابو ترین شیدم اینه برادر کو بیا تاجیکان برادر کدومی دامی ابو ترین بشوه حوز ما میگشمش میگم رقم چند شیدم یا خلیگان که آمده هستی نیکو جان خلیگان که میگم آمده هستی همسین دیده بشم هستم یگم بچق او ابو ترین ده نیکو یادمونو سلام محفوظ نیست برو گرفتی سرش تاجیکان ما پیش بهروز در شما شد یا من دیدم معقول نیست یا خلیگان که ازت تو مسلمان که آمده شیده بودی ما تو خیره نیستی ابراهیم حق نمونه زنده باشی برادر خوش اومدی ابراهیم کریمو ای بر بالا بوزه یا سکی دیگه اینو میاد مین بازنه کامپیوتر قطعی میشمد این کانال ابو ترین اینا بولا دا بدرو ابو ترین نویسندگی بشد تمام برادر
نمای مالش نیست چل تاجیکان با پیش نیکو تینای دایفی بچق سیتی نیکو میگه دینا دایفیریس بچق سیتی شیدا بودم ابراهیم برادر 564 565 اینو میادمین کلا کل چیکش قطی اینا گام نیست زنده باشی ابراهیم کریمو اینجاز با ما می نویسم سلام ما نویسم ابو ترند کدام نشته باشم بشوم میشم بو بگه ابو ترند شیدم میشم شدی برای کانال یا برادره به غازی کانال با 16 کانال دیگه خدمت сейчас смотри чё человек خب شیدم уже گام نیست برادر شیده باشی خود هم جدیدت که میگم اینا برادر تو 140 ما 140 قد میکنم کلا کل چکش خدی ابتدا شیده یا تو چکم با پیش من شاگین شیده سیم برده لغماتم تو چکن 139 ما تو چکن 139 ما بدم آواز هست برادر با پیش تو چکن با پیش مزد تو چکن کن 200 سم میکنم کم میشی یا کی نه تو چکن برادر دارم بیروز بشه میگه که نه شوزی پا چی میکنم 200 سم میکنم کم میشه ما خیلی 200 سکنی را ندارم برات بشه تا وقتی که با خود رو درست جای کانال دا میگه که آدم آموندگی تموم تو قامی بیروز سعی تموم برادر اونجا کانال رو سمیام مون همارا چون بدرم میان در کانالت برای تادرشون کاروش یکم شبهانه اومده که نشیده بگم بعد
тоҷикон ба пеш 141 бо колокол чикиш ронабо абутурейн бародаро мегӯянд шидем абутурейн ягон омайда боло нарафтестай ку як нафар шидай ҳақиқатан як нафар шидай хулиганка берӯз мада бишен золотое гуфта ки хулигана берӯз мада бишен ардид ман худам 38 будам 34 шудам барғов рехтаям бо никоҷон 93 ҳам никоҷон 94 шидам нести дода ина бародаро ма канал алиш мекунам ба дигар канал меом кадоми дер каба таваккалш ба худо бо меом бародаро ягон чӣ менависем ки бовар кунем бо нагем ки дурӯғ мега кӯин чакчак никоҷон ман 18 дорам никоҷон бародар ҳамҷо ҳастӣ никотҷон ав ки 18 дорем бародар золотой олигар абутурейн о абутурейн маем бародар бишамам шӣ мешам шидамуд ба хиёлам ноз бо меминамад абутурейн ҳаминҷаи абутурейн ку подписатсия 208 бародар 209 айнуми абутурейн шидина айнуми абутурейн да бишанд ту бародар будро бимини або 208 буди 209 камина диди бародар комида мешам рақамшам мегум ки нами қадари зиноз ма мешам не қамиша золотой ма шидум 18 дорам золотой бародар тоҷик ба пеш мегӯяд ки ман шидамуд 18 дорам ефи барои дастгирӣ бо 16 канал золотой бародар ман 18 дорам зангулаш қадӣ бародар зангулаш қазистан 209
бародаро 4 нафар дар эфирай. Ку ягон чӣ бигӯен? Ку як ҳой-ҳой бигем бишамтон ки канал алишкино мемонем бо тоҷикон ба пеш ма шидагиём зангулаш хати чӣ турам буша зангулаш хати тоҷикон ба пеш мегӯяд ки ман зангулаш хати шидам тамом мешава. Зангулаш ман ажда дорум мега 3 нафар дар эфира. Бародари ягон чӣ бинависен? кадом ма дамона шида буша хеле дамша бародаро админ мада шидагӣ. О бародар шидамат тоҷикон ба пеш нашидамате бародар бахшиш ба дига канал ин ҳоз мешавад 141 на 142 айноми админ як тага ина ма шидамат чӣ ба смс бародар чӣ ба смс намея намедонам як хеле смсам тария аймам ягон вақт мешава лекин ай ҷамия ма метавонам бихонамш не ҷадам наомадай дер о бародар барои ман чанд бор чӣ шидагием омтарӣ менависм дига одамо дар эфирашон намедонам менависм намерава чанд бор баъд ба азоб як мерава хайянте бародаро кӣ монда бишамш набоша ягон одам дига канал алиш мекунем 3 нафар 1 нафар гашт кияй ди кас нависондаста 1 нафар дига фақат золатои таҷик гариш таҷик нависондаста ещё одно человек осталось админ ҳамаи каналҳо дар ина бародар не канали дигарим салом не канали дигарим не чак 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 канали ма ҳай рост мега бародар я лайк ҳамонем дар эфир одам бисёр шава вале ягон одаме боша ки як сообщество кунад эфира боз зур мешавад одам бисёр меяд намеистанд одамои сообщество кун дар ҳар эфиран чӣ бало хай ман бародаро дига канал хати меём чак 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 19 зангулаш хати дроз зангулаш хати буша бародар чак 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 маям админ ба зангулаш шидагием бо форат ҳоз нишонат метавонам инҷа ба телефон нишон метавонам окей гап нестай брат не ман кӯ медам бошад зангулаш хат мешам без зангула намешам барям мекунам хай бародаро канал алиш кунам ҳеҷ кар нестан 2 нафаре фақат ҳар дихтон да мешавак бародаро овози ман хеле такрор ба такрор намеянд гап нест брат хай ина каналро алиш мекунам ба дига канал меом вазиба расона
زلنتای تو در برای کانال بودایم که جاشوی تاجیکا ما پیش ده تاجیکا ما پیش 143 اینو ادمین و زنگوله شیریم اینا در زلنتای شیدگی بودایم همینجا باشین اگر یه خوی بگیم نمیدونم برای چی نکبیسته تاجیکا ما پیش همینجایی برادر یک نفر دیگه کو برادر یه نفر دیگه بوده کیه یه هایی بگه شمادی برادر و پیش برادر کجا رفتی قریب از کنار نالش میکنم سری وقت اومد هنوز کنار نالش میکنم این خیلی زیمش هم اگر نباشم نبودیم اینه برادر 40 اینو ادمین 40 شدی باز انگوله شدیم اینه برادر زناتا گرم نیست برد این کجا نمجا کن برادر این قفلات کیسه بود کی بود نیکو جان تاجیکان بوده تاجیکان و پیش بود اختا پرسی نبودی خیلی زیبا دیگه کانال خطیبی گنیست کنم اینا برادرها کانال آنش کنم
админ. Не оли макура нав канала 300 чанди нахезондем. Ҳамин нав акмо ҳам ҳакчи кесем мегем ҳам таҳриш кинем. ина бародарам омадам ба ин канал. бози аялам мешам то салатати баростон каҷо 44 салатати тақрибан ҳамаи каналон қати ҳастам бахёл. دیگه سلام لایک زنده باشی برادر. برادر که 3 نفر شدیم شما دیم برادر کو افر سعید همه طرف برادر جان لایک شکر دادم ستو شما دی برادر ای باری بالا بگذر ما هم سر میکنم دست گیرم قریب کانال علش میکنم خیلی کانال دای برادر بگی دیگه تمام بدای برادر بس با کانال دیگر میون کلوب سیتی دهم لایک زنده باشیم برادر. برای لایک کتون 2 نفر است. هفت ستاره برادر 405 اینو می ادمین بگی دیگه تو ده هستم زلاتای تو دم هستم روز با کانال دیگری قطعی یک گودام بوده کی باشه رحمان برادر چون کم نیست ای هفت ستاره بونه یک تایگه اینو می ادمین بزنگلش بگی دیگه تو ده بودایم زلاتای تو ده بودایم تجکی
نیست برادر. چطور میکنیم؟ اینا برادر با یک تگه اینو میادمین با هزو مغازی درو. گرم نیست برادر. ما هم شتم بگیرم از اینجا. کجم دستگیری کنین. گرم نیست براد. اینا دستگیریت میکنین برادر. 46 دی اینوی ادمین.
190 اشتباه بچه‌ها. این برام اگر ریختنگو کم شدیم وقتا دستی برا خوشبختی برای سومای
خوش آمدیم برادرها. اس دهم لایک. استودیوی بلور دهم لایک. دکست لایک. زنده باشین. برات خوش آمدین. همه کسا خوش آمدین. اس خوش آمدی ستورا. دهم لایک. اس 65 ستورا استودیوی بلور میگه که 18 دارم شب 584 شدم. استودیوی بلور شده اینا کوز مخدم اینم کمی دانشته بشو میشم. استودیوی بلور 585 اینومی ادمین. ستاره 65 64 شوندو دمامش 65 شدمشون. رحمت اس لوز ایما یک 10 تمرق ریسک اگریخت سروشنی 10 تمرق گریخ خرید. قایب 310 که بودیم روز میداره میبینیش 299 یا اودم قدر کرده که با 300 کنه. رحمت اس 587 بودم 583 شدم. بازی 583 نیم کانالی اما طرفا 300 که 300 هم نه 308 309 بود نموز یک هم تا پیش میدرم میبینوش با 290 شده. اول 304 شد بعد مستوسه خم بیده نه 300 شدم که باز ما ایسر بدرم. ای زنده باش بخیرم در کانال من ابدیان ستورا تو همچنان یه مراو میگریزن چون میرسن نمیدونم. اگر نه درم هم چند یفیده یک قجم که همش نشیدم قریب همه چین پولی پرش داشت یک قیمت شدگی اینه با اتبسات سامه کاملا مراو
اگر نه یک قیامت آدم داشتگیم در یک آدمای داشتیدم که دمش تگ نیست. حالا یکم روز یک کمتر بکار شم همه ایرا پراویر کم میکنم کدامش در باشم میستم کدامش در نباشم جوش تایید پیست سم میکنم که ابو بکر سلام برادر دستگیری کنید والله که باسم خوش اومدی ابو بکر لایک ابو خبر بالا بگذارینم 28/29 اینام ادمین 28 بودی 29 کامینا خیلی خیلی گلایی نبا با یک کانال جمع هم باز میشم اینا ایش تا بوده هم خیلی برادر از با او کانال دای تلفن دیگریم شده سامتون همه تونده 4 کس همینجا برادر یک لایک ابو چقین قدام جمع شوه ابو بکر 28 نما کانال حالش میکنم خیلی دیگه کانال ختمیو میشم تون ابو بکر اگر ما دنشته باشی بشه ابو بکر شاب ابو بکر برادر جد و اسپاسی رد شیدو میگه شیدگیم برادر باز خیلی نما کانال دیگری ختمیوم آدمای نام که اومده شما دستگیر میکنم 5 نفر شدی برادر لایک ابو چقین 12 لایک 5 نفرای آدمای نام اشتا اومدی ابو بکر 30 شدی اس ابو بکر برادر اس شدت نوزما ابو بکرم چند شید ابو بکر 30 ابو بکر 31 اینوم ادمین اینا اس بو فقط کانال ناویلا میکنی تو نه 67 اینوم ادمین استودیو می بیلول 67 اینوم ادمین زنگولش خطی کدوم داشتیستم برادر زنگولش خشیدیستم و فرصت تو رو برادر 406 او رحمت گام نیست برات شیدم اس شیدایت کو برادر اگم کسیگه باشه مرحمت گپ بزنه سخن کنه یا برا بشیمش بعد با کنار علیش کنیم رحمت کلام گپ نیست اکا وزینا با کانالوی دیگه قطمیوم خدا خواهد باشه اگم بودم یا خوی بگه بشمش که کنار علیش کنم با مگرم دیر با او کانالم بیام نیست اگم کسیگه کنار علیش کنم برادرو گم نیست اینم با دیگه کانال میام کدوم میخوای عقیب زبا توکلش به خدا دیشی نه 4 نفر در پیرای اینا برادر اس 68 اینو می ادمین استودیو بیلول 80 588 اینو می ادمین ابو بکر 33 اینو می ادمین همینجا باشه اگر برادر یا خوی بگو
кадом дар канали главни мо набоша бишава. Боши брат, гап нест ака. Набояд дами нав омад. 32 Абубакр. Что? Абубакр ҳамҷа ҳасти бародар? Не номут ганда қина 401 университет куай чия я намхай короче 402 англисиро қахай хонда наметонам. Одами навам дуромади кунам. Лайка фромӯш накунӣ. Шидамад ма. Хай кубо ки монда я ҳой буген баъд каналро алиш кунем. Сивда Абубакр сужду сужду бародара я ҳой буген ҳамҷа ҳастен амакат. эс гап нест яъне ки ҳамҷа бошӣ зинда бошӣ ози ҳама каналом қад мешаванд ҳамҷа бест. ма каналро баъда дигар телефон ман калану ҳам компютерум дай ҳам телефон да ҳардуш қад шидестам тон комида шидестам рақамша гуфтестам чандум одам шидамида 16 калона гуфтихнум 16 каналай назад эфир суханои печат. раҳмат, зинда бошӣ. Я нафар худат модай тамом чӣ бало. истора чанд канал дорӣ? аммо 8 канал қадима даштагӣ ҳасти ҳама тарафада. исторам бародару студия мебинӣ мега ки ма даштаи илтимос. با فکرم حاضر با بینم دیگه کاش зинда бошӣ. ҳам 300 мо кардем соз. имрӯз айкор шав айкор омагӣ ин шав корда будам тозера хоб накардамра гуфтум 300 мекунам калонра баъд хоб мекунам. то 308 акаунт шахесм рафтам син магазин пагазин фиргаштим исто омадам. не эфир камо эфир мекунам аз камта пас медорам мебинам ними марғҳо гирехтаян рафтаян. вале ман дофар видео мекунам каналро ҳамаро проверка кунда видео мекунам баъд маълум мешава кадом боша меқапемиш дар видео доказать мекунӣ. баъд
باز استورا تو در یک کانال دیگه ختم میشم امیدم بشه یا بخیال تا هستی در یا که یا هم در تا هسته نمیدونم بازی ای کامپیوتر مینومش کانال نبوده است 69 اینومی ادمین 69 شدی خیلی سعید سیتی خوش آمدی سعید سیتی سعید سیتی کوز مطرح هستم سعید سیتی برادر 651 اینومی ادمین بازنگولش سیصد و سه شیدم اینومی استودیوی بیلو زنده باشی برادر گرم نیست بشم برادر دمی کانالت استودیوی بیلو نه گرم نیست برادر خیلی گلاونی داشتیدن میگیرم کانال خطی ایشالا ممکن که تامی ازبک چند شدی 600 ممکن شای ای کانالی ما و بگه برادر رو بیان دستگیری کنن بگن شیمه چی برادر نو اومده لایک فراموش نکنین 304 ای بیلو زنده باشی برادر استودیو بیلو گاب نیستی استورت هم جاسی یا که وی خوردی رفتی کانال خطی متر 18 داریم استور اگر هم جا باشی که 8 کانال خطی اپرایر کن با همی کانال ها لایک گاب نیست برادر زنده باشی جوی فرم استودیو بیلو برادر همی سعید سیتی نامیت دستگیری کن یا برو هم جای با کانالات 596 استودیو بیلو ده 596 سیتورا تو 69 از 70 میشه و کانال گریم بیام اگر خیلی از ما کانال دیگریم خطی میام ادامه که نشیدم شون میشم شون ده کسی همونده کانال حالش کم چه تاگنوی سیتورا استودیو میبل میگه که موزی همه کانال قطعی تداشیدم تام بیام 8 کانال داری ما دا بشم میگه بیا بشش تام هم باز میشمش ایشالا 600 میگذره استودیو میبیل
саид сити бародари тагназар курбонов данаша студияи билол данаша билол холида билол 11 ку иштабиша иштанаша вокидаша ҷӯҷи фархор ҷӯҷи фархор ҷӯҷи фархор дамнаша бародар канал главниш студияи билол 11 ҳай панҷ тақати шидум сеташ дадига тиллай албат мешав вай телҳози давпеши нест гап нестай истора билол бозоров СС 70 СС ина 70 чиди ҳамин студияи билол 11 дастгирӣ кун ямн дастгир кесай раҳматов коммент мадаша студияи билол садо муҳаммад калон бародаро студияи мебел чиай СС 71 главни каналиш нами канали студияи билол 11 анамиай главни чиш каналаш асосиш киам истифода мебарозӣ вош дастбари дастгирӣ шавинга буда нашин ина ма хадамози хайбо проверка мекунам ба аккаунтом шумора кадомида лиш кадомида миём 16 та аккаунт ай иншолло мумкина хеле 100 бошин агар кам бошин пра брин шодмон СС шидай 72 СС амҷанси СС и 72 кадмо 73 ина кадмо СС ина саид сити бародар амиҷа боши агар 52 652 номи админ шодмон 5 шодмон бародар амин чимора сообщество намекунӣ эфири мора агар ғамбонати амира эфир мекардӣ зур мешавид одам ҷамъ мешавид я сообщество мекардӣ мекунӣ бародар гап несай бародар якамтар одам ку ҷамъ мешавид студияи билол 11 студияи билол 11 93 593 ай номи админ ку бародаро ки ҳамиҷа ҳастем ку яхои бигӯем кида номуша нагирифтам нашидам яхои бигапшамш ситора ина 75 шиди ахир 100 мешавад тозидам эфир 281 алишер СС 76 студияи
Билол бародар ҳамаро дастгирӣ дора ина. Билол 68 4 SS 77 4 нафар ҳамиҷае ку бародаро ку бия якдигарро дастгирӣ кунем. Қурбону 680 ку макида наштам аз гап проверка мекунам ба канали дигаре меём шуморо дастгирӣ мекунам. Ситора дашидам ку ягон одами намасе бародаро я ҳой буя бишамиш. Ози мебинем хема ба дигар канал биёмам шумо дастгирӣ кам мегирем аз канал алиш мекунам. Канали дигарем қатъ меём. Зинда бошӣ бародар, барои сообщество кадагит. Ози мебинем то дидани тарама каналро алиш мекунам. Як канал меём. Гугҷошид канал 1 2 3 4 5 6 каналига мондагие 6-7 сошвеса кардам брат. Гам несе брат, дидам Аҳмад Калон. Зинда бошӣ бародар. Мо ҳам дар хизматем, ягон хизмат шуда вай бугем. тарафа таҷики фи барои дӯстон. тарафа таҷики 3 нафар аст. SS 78 айноми админ. Студия Билор Ситора Раҳмат. Студия Билор бародар 94 айноми админ. Иншолло студия Билор як мешайда 600 худо хоҳад. Дигар қариб шуда икам 64 кишида бошӣ боз иншолло ван худо метавонам ба хиёлам сабт кунам. ози канал алиш мекунам. дашидам Ситора дашидам SS дашидам студия Билор
آفرین خدا باشی کم نیست برات 595 اینومی ادمین شیلو شیلو مشقتی ستاره 79 ستاره شیدم ستاره داشیده باشیم با کانال حالش تنفس تو دیای بیلال برادر عشقتی هم شیدم ستاره عشقتی هم شیدم ستاره 70 نشیدی ستاره بیلال 95 شیدی کی مونده یک کس مونده ستاره بیلال 96 دی اینومی ادمین ستاره 80 بخیار میشیدی و 80 چی دی اینومی ادمین اینا با کانال حالش میکنم و دامه گلاونی در روز ما باید 10 کانالم قدیم شم که دستگیری سخت کردن اینا استودیو 97 استودیو بیلول برادر همجا هستی اومدم خوش آمدی ستاره اینا خیلی دستگیر کنیم استودیو بیلول 97 شدی اینا ستاره راضی میشیم ستاره 81 اینومی ادمین 81 اینومی ادمین کینو ماکس 43 943 اینومی ادمین کینو ماکس بار وقتر نمی برادر خیلی دستگیری نکنیم کینو ماکس برادر همینجا باشی لایک ابجا رحمت کلام زنده باشی ستاره سلام علیکم و علیکم با سلام کینو ماکس همینجا هستی لایک اجا خیلی بیستشی زنده باشی 21 لایک زنده باشی برای لایکت اینا خدام شدیم با کی مونده ای استودیو بیلا داشتیم خود داشتیم 43 شدی ستاره داشتیم 81 شد کانال حالش کنیم قطعی شدم کوی قطعی هستم بازی خواهی بیلول دکی بشه ستاره بانو یا برم کینو مکس هم همینجا در اومده یا برم مکس هم بشه هم برادر مکس هم دستگیری کنیم کینو مکس چند کانال داری ادمین ما برادر 16 کانال دارم اینا با ستاره بانو 8 تایگه بخیالم داره استودیو بیلول با داره اینا هم برادر کانال بسیار داریم اینا اینجا هستیم همه قریب اینا استودیو بیلال از ستاره میگم میشمش 5 طاقتی ما خدم خواهی 16 داشتم همش تشیدم و خواهی از اینا باید رسیگم میدرم ای اول با پرار کم میکنم انشالله که
میشود چی؟ استودیای بیلال، استودیای بیلال 98 اینو ادمین 98 گفتم که ایشالا ترا میکنیم ازی استورات دا بدایم کینو ماکس تدایم بدایم بای کانالم نکنیم برادر ایشالا از ماس میکنم 600 همون طرف ده هستی کی صد نه ولی همی فی تمام نشده نه. سلام علیکم و علیکم السلام خوش اومدی امری معروف هجری خوش اومدیم برادرها برادر نام اومده این لایک بجخین ای بر بالا بگذاریم با 16 کانال دستگیریتون کنم و جا آدمایی هستن که دستگیریتون میکنم برادرها چارج دو سعید و چارج دهش دو استودیا بیلو منم تای برادر که لایک بجخین قدام جمع شوه امری معروف ادمین ماده بشه کم نیست برادر شیدیستم تلفن نگریم خطی شما را الا خونده شیدیستم اینا استودیای بیلو برادر خدم 600 کدم اینا مبارک شوه اینا 600 استودیای بیلو اینا 600 اینو می ادمین اینا 600 با نویساندم روی کم چک چک خطی 600 انا میمایم چک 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 رحمت کلام زنده باشی استودیای بیلو اولی بو بسی مخیالم بو پایمشه یا بعد یک 600 زیادتر بو کوز ما کرنم امری معروف هم جنسی امری معروف چلده امری معروف چلده کینو ماکس با 5 کانال شیدم کینو ماکس با 5 کانال شیده سر حیات دل بیست همین کیمو جیرا تیوی نیسته سعید بو سعید بو شاو براد سعید بو براد ام استودیا بیلول دا بشه و شیده یک ساعته یا گفته سه چند بوره نویسانم تگرف این من هم بشه شیده سم برادارو حتی حیات برادر 107 شیده همه کانال داوای یکی ای اس اس ای ستاره کارای شما دستگیری کسته شیده میگه که 5 کانالم خطی که نو ماکس شیده مد من هم شیدیم 304 که هزار احمد شیدم زنده باشی سعید تو سعیدآور سعیدآور بشیم دادم
سایبو کانال ندارم. نشیم خیلی زنه چی برادر. های کانال ایلا کد یکم وقت باید دستگیری میکنیم همینجا داریم. کو برادر کی ده نشیدم یک اوی بگه 6 نفر همینجا برادر کو بیاین و خوش اومدین اما کسا بیاین کدام ده نشیده باشم بشم همین کانال ده شو مای میس گام نیست این نشیدمش 208 اینامی ادمین حیات زکریت شیدمینه 6 نفر 24 تا لایک زنده باشین ادمین لایک هم خواهم برن زنده باشی برادر برای لایک سلام علیکم و سلام سلام آمدم بشم اومدم خوش اومدی استورا رحمت برای دستگیری الان تربیت دستگیری کن برادر را در فراخه کو ادمین مده تداشیدگیم بنیامین تیوی شیدم تدا استودیای بیلو تدا 600 خودم کدم خواهی اس اس هم شیدم کینو ماکس شیدم خیلی بردک نداره کودم شیدم ایجری دا برادر ایجری هم جاسی شیدم اینا خیلی با کانال رو علیش میکنیم سیرم رو دم نایمان 5 تا خطی شیدم حالی 3 تایی گم نیست دوره اجداد میکنم و رانا میدونم و اجداد میکنم با 3 تایی 3 تایی زیاد چی میفهم که تکدی باید پیشت سا اگر ولی مرغا نمیگریختم ممکن ما یک 15 میشیدم 315 316 کم نیست جدو ما هم جدو دارم نه هم اجده داره استورا ما هم در دستگیری شما استورا اینو تا اس چند برو مگی استورا تا ادمین ما همش شیدگی هم تو دا ما داشته باشی از او رحمت کلان ما خیلی بطلا میشم اگر نشیده باشم یک مشیدم آمش دا تو هر دو با هر کانالت میای خیلی نه ای برادر نشیدیم که ده نشیدم بگز کو برادر رو میگه که ده نشیدم گاه بزنم کدوم ده نشیده بشو اینا بنیامین تیوی اس شیدم کینو ماکس شیدم ما کینو ماکس آخریم همه کانال خشتگیم اینا استودیا بیلو برادر 601 اینامی ادمین مبارک شو اینا که سلام ادمین و علیکم السلام خوش اومدی صدای فورام صدای فورام برادر 62 360 اینامی ادمین علیکم رحمت برادر یا لایک بجا نبود دمار دیگه لایک شا گرفته اینا میدونم کی بوده زنده باشی گم نیست برادر صدای فورا برادر یا لایک بجا خب گم نیست زنده باشی برای لایکت دکست شده فیردم که با کیا دم اینا میشه
های کانال دیگری قطعی میام با دستگیری میکنم. برادر از این کانال قدیما می نویسم کدامی که نباشه اگر مرحمت شود این کانال هم نمی FBA TV SS82 صدای فورم برادر این امت داشیدم 63 اینو میادمین برادر تو دانمی FBA TV امی دنبوشه ما با امی کانال از تو داشیدم اینا کینو ماکس برادر اینا 949 اینو میادمین یک تگه بریم 50 تگه در کره که 1000 بشه بود ولی بعد میبره درون یک برادر رو برمی کانال FBA TV شیدستم تون کدامی تمیجی هستیم بشیم FBA TV ما هستم استودیای بیلار و تو داشتگیم FBA دا هستی تو برادر اگر نشته باشی بشه التماس کدامی نشته باشی FBA دا بشه برادر دستگیری دیگر فراموش نکنیم دیگر دستگیری کنیم میشیم یا چی بخدا نکنی نمیشه تو میشه که پیر میشه FBA 300 گم نیسته برادر زنده باشی کی مونده برادرو یا هوی بگرد بشیمش 4 نفر برادر تماشا داره کو بیم برادر دستگیری تان کنم آخه 16 کنم قطعی خدا در برادر صدای فورم شده آمد
363 шидай. Кино Макс, бародар ту 950 шидӣ. 50 нафар агар ту дар кораки 1000 шай беҳтарин мешавад. Бо студияи било 601 шидагӣ. 25 та лайк будам ино ки бошад. СС амиҷаи будам инам қадам будам лайк аҷаб. хайма дигар канал хати меом кадом нашта баша ФБАда бародаро ФБАра дастгирӣ кунед. эфир бародар дӯстон фибари дӯстон Кулаб Сити. Садои форам бародар 64 айноми админ ба пеш. Садои форам Кино Макс бародар 51 шидӣ. Айноми админ амиҷа ҳастӣ? 951 айноми админ. Студияи Билол 602 айноми админ. Кадоми тасем бародаро ягон чӣ бинависем? Ягон кас ягон чӣ нанависад дӯстай. Аҳмад зинда боши. Студияи Билол барои дастгириёту барои тамошо кардани эфир. Гап нест, дастгирӣ мекунӣ беҳтарин ай. Аҳмад гап нест. Кино Макс бародар шиди самтон гуфтаи самтон гуфтагӯи мо бромесай бародаро. барои дамоам таришон мезанам. Загузкаш метавонам қадар мегам, қадаршонро мегум. Гап нест. Зинда боши Кино Макс. Хай ки мондай дигар? Ситорае ки ҳамаш хати ҳастм ситорада хариб. Садои форам ҳастм 64 шидагӣ.
نوا برادر اگه نمیدونم سبشی ساعت گیرون میشه نمیشه کانال جذاب میشه یک چند قفس یک کارش میکنم 1100 بشه بس ممکن سبشی ساعت گیرون میشه برای اون در کم تگه آدم در کره که 1000 قطریس کنه میشه یک کم تگه چی میکنی بعد گریون میشه خودش سبشست و ما کی در میشم کینو ماکس هستم 51 استودیا بلال هستم 602 صدای فارم ده هستم یک کانال علیش میکنم با دروبای کانال 3 نفر تماشا داره هیچ از نزد کینو ماکس برادر 52 شدینا 952 برادر با فراموش نکنی نشیدم دیش قطعی هم نگرم بارده سایخ همون کارتان تپس بگو صدای فارم همینجا هستی برادر صدای فارم همینجا باشی 66 صدای فارم رفت بخیارم بجایی برادران فبیاره میتونی برادرو امی فبیاره نیم بلوترهای در فبیای امیره برادرو بین ده 400ش کنیم 8 نفر دیگه در کره کدام اینا شده باشه پابراتسکی هم دو شوه کینو ماکس 902 برادرو بابای و برادر همینجا باشی همون فبیه را یک چکن بگم با کانالات بشه التیماس هم پابراتسکی همون 400 شوه همون کانال شد کم مونده جی وقتش همون تیز هم پشه همون وقتش بود که نزدن یا اجرا که نزدن یا شکر چی یا دستگیریش کنیم فبیه را استودیا بله بردار خود تایم هم کانال قدی گشتی سازی همون قد پابراتسکی هم فبیه را یک دستگیری کن اما هم 400 شوه فبیه 300 زنده باشی برادر برای دستگیری هم فبیه هم کلانی موی هم در خدمت برادرم اگر یکم چشید های بگین این برادر کروچ دادیم برفت یکم موشین پوشینه یکم اونجا یکم زکس پاکس گرفته گه باید ریمون کنی فبیه زنده باشی برادر 6 نفر دیگه در کره ایشالا میشوه ای برادرم 400 فبیه دهم کی را فراموش کنیم ستوره را
دیگه میشه یک دستگیریش کنه بیاره. او هم چند کانالیگه داشت میشیدش و بهترین میشید. فیبی 95 زنده باشی برادر. تلفن زیرت هم زمین دیگری شکی ایش میشه 81% دارهش 38%. زنده باشیم برادر برای دستگیریتان. فیبی 90 فیبی 3 فیبی 95 96 ایشالا میشوه. فیبی 397 فیبی 398 ترک زیرت. ایشالا میشوه قریب شد. 96 97 3 کس دیگه در کار. فیبی 97 بیلال بابایی. بیست لایک. زنده باشی برای لایک برادر. تمام زنده باشی برادر. از مکو خودم نبود ستاره بوده با رفت. مگنم 5 کانال دیگهش ختم بشیدم برادرم. ناامید نمیشید. فیبی برادر. خیلی ما رفتم برات برای کار. سلام علیکم. و علیکم السلام. خوش آمدی فرهاد تجی. سلام علیکم. قبضم برادر گوش کستم. پدسن چیستی. خوش آمدی فرهاد. خوش آمدی. تو دیگه ختم بخواه برگه خیلی خوش آمدی.
فرهاد دوستش. فرهاد برادر امی افیر ما сообщество намекни آوردم کانالت افیر بچی باید دالیش کنی میشه برادر خود نام شو افیر ده متر دستگیری کام میگیریم تو اومدن تبو میکنی برادر قبل سازی میکنم زنده باشی برادر پسن چی اسنی خوش آمدی فرهاد تجه خوش آمدی برادر сообщество بسته удалить این بعد افیر دالیش کنی چه کنم میکنه از افیر در چخله میبینم در کانال ختم اون کس اگر باشه میبینش که افیر رفته سعی جه میدروی اگر وقت افیر خاموش باشه یک جو میدروین اگم چریز کارید که بفرد بعد افیر برادرو دالیت کنیم هم میشه هیچ کنم میکنه یک از افیر در دالیت نکنیم میشه بهتره یکم آدم بیاید سلام هم زنده باشی برادر استودیا بیلو فرخوری برادرمون چی مرسب شه سفکین رفته افیرا وزمید روی البته این آمدک او برادره فرخوری پایده همشهری ها و علیکم سلام خوشم زنده باشید همشهری میگه زنده باشی فرخواد تجه برادر هم بالاتر برای فی بی آ تیوی همون دابشه برادر تدامیش آوازی هم برادر دو نفر در کاره که 400 شوه این داشتم های ما رفتم شما دی خبوی برگردنی گام نیست که خیلی با رفتی با بیایی همجا اجداد میکنیم اگر یک بکر شدی افیر اگر نکشتیم بیا با خبر بگیم اونو یک البته اگر مدام نو پیدا میشه و با من اختا حسی بفرشیدم ایشالله وقتا یک دو سه روز بیا مینت کنیم ممکنه خودت شوه وجه ازور
уже 600-400 чия мумкам 400 биёй агар худаш тоғрӣ мешавад. гап несте бародар, ина канали худа нашидам, ина мешам бародар, на канали главни қати бози беғази канал бо 15 канал дига қати мешамад бародар. там бародарам канали главни мо дамбуша мемоша бародар. озина бародар телефон дигарим қати 15 тага аккаунт дорам, ози ҳамаш қати мешавад. зинда бошӣ бародар, шида бошӣ, гап нест. инозима хай ая лав миём мешам туда. ина бародар мо бо як канал дигам шидам. ноз бо ҳам комш қад бишам, як сабшен мемон ки ту буфаҳам ки маем фақат салом менависам. салом, ҳам салом фақат маем. нашин шумо бародари каналу барои чиан дастгирӣ буфорат биша, нафорат наша, ихтиёр дахтаида. ҳам саем глами канали асосӣ монда бошем, баҳсе монда. ина бодрома амҷа бестак фархор оз бародар ҳамаш қад мешамад. ина бояд нам бародар дигариам дастгирӣ кесаина. шо ина фархор бародар иш қатиам шидам бо ина сию. иш қатиам якс омадам. хуш омадӣ Ситора, бо канали дигари қати омадӣ. Ситора чикан бози амҷа ФБА медонем, боло буда ФБА, ина ФБА ТВ, амира ҳамаи каналот қатъия дастгирӣ кан. чӣ шава 400 шава. студия било ҳози бе ваи студия било ина Ситора омаде, ҳам се канали дигаришам боз дастгирӣ мекуна. ина мо аялам шидестам. салом ки фархор нами Дилшоҷон 03 маем салом нависондам. агар буфорад биша, нафорад ҳечи гап не. иям канала, ирам истифода мебарем. Ситора фархорам дастгирӣ кун, фархор теҷе, иям одами навай дастгирӣ мекуна. Ситора чӣ баъд вообще-то не видео мепартои не ягон чи. Дилшоҷон шидам. зинда бошӣ бародарам Дилшоҷон, маем админ. маам шидамат бародар. ози аяла уже
каналам қати оместам падрият хирда мешам. на ин ситораам аялам нигоҳ кунам ки намедонам ба каналиш ҳастам нестам. хай бо канал алиш мекунам. фархор бародар ина шидамуд бо ина боз бояд салом гароӣ мекунам. салом ана ин фби ку кулиш дорай бародаро кадоме ки ҳамида нашида боша илтимос подбратски ҳамида бишава. ҳамида чанд касига дар кора мой канал як касига шава 400 мешава. ситора фбиара дастгирӣ кунӣ бо фаромӯш накунӣ. айн бародарое ки амҷа чӣ кесан ҳамаша дастгирӣ кард то қай фбиаране ҳамашда ҳами дуромади яла буша. кумаки дашт бародар ки фархор бародар накиданаша алишерда било бобоё шидам фарход эҷа шидам било бобоё зинда бошӣ. ҳамаш бародар студияи билолай. кумах моз хайбо ба канали дигари меом бо дастгирӣ мекунам. имрӯз шуморо дастгирӣ кунем қа базебак чуҷи фарходи зинда бошӣ. фарход теҷе бародар ина бо ба канали дигари ман шидам. ина бо як салом нигароӣ мекунам ки буфаҳам ки ман шидаистам бародар. ина бо канали дигарим дамем ситора ҳамҷааш агар як хой буд агар давна бошамшам фархор теҷе бародар ина бо ман шидам я тайга имрӯз бо як саломаки дигароӣ мекунам. фархор ба 4 канал шидам. ситора раҳмат зинда бошӣ. ситора фбиада шидӣ
салом. Ҳамиш салом гуфтагӣ маем шидесам. Админ вай зинда бошӣ 400 шид зинда бошӣ гап нест раҳмат моам дар хизмат админ вай канал 400 шид студияи Билол ина каналон қатъи шидам студияи Билол Ситора мегам каналон қатъи шидам Ситораҷон штат дорам Ситораҷон штат дорем студияи Билол мегӯяд ки ман шидам ҳамада спасибо гап нест кӯз ма Ситора чаминам Ситора дар бақулам ҳамаи каналон қатъи шидагиам студияи Билол 606 шидаи салом бошед ҳама канал алиш кунам барои бародармон якбор ҳамаи каналон қатъи бошамш ҳама тарафа қатъи шидам баъзеҳо қатъи шидам фпа қатъи шидам куляб сити 3 нафар салом бошед саломат бошед раҳмат Фархор теҷаке бародар инай бошидам як саломига номима Ситора туда ҳастам заринку студияи Билол бародар базебак фасонак маём админом мушидимот студияи Билол бародар як каналам қатъи набудаем ина бошидимот 28 лайк зинда бошӣ Ситора Ситора не ки ҳамин имрӯз хизмат карди гап нест моам дар хизматем бибурем я раҳмат ки ҳаминҷаи бародармон Фарход бародар кам-кам бинавис шидестем туже барои худ ҳамаи каналро сафр гаштесам ҳаминҷа дар гавни ҳазор раҳмат барои тамошо кардани эфират ина бародар бошидам бо яктагиаи номи админ як саломи дига нароӣ мекунам салом бохай каналро алиш мекунам
گام نیست استورا بیو همینجا یا برا همه کس هم جمع میشیم دستگیری میکنیم سری وقت. فرخور تجه بوی نشیدم برات. گام نیست برای دستگیری تام برای یاردم کداگی باشه. صبح شست و کدانی ویدیو برادرم یک بار افیکیم اگر همینجا باشید صبح شست و کدانی برای آدم جمع شد با هم خونم دستگیری میکنم. سلام دیشه مایم برادرم. امی سلام روی کم کو فرخور برادر بفهم که من تدشیدم جه سیم لایک زنده باشی برادر برای سیم لایکت. گاب نیست رحمت این نمی کانال امیده بشیم ها. گاب نیست برات اشتا داریم ها خیلی ها که باشه این اما خدم خوزی نمیشم میگم با چندمون 208 209 همش خدم شدم 209 شدم. اینما bu kanala ارلیش میکنم با دیگه کانال میام دستگیری تو میکنم. مرم اشتاد کنید ما ستاره میگه که من اجداد کوز ما میشم همه اجداد میشیم دستگیری کندر کره دیگره هم اگر دستگیری نکنیم یا دیگر تری به دستگیری یکم چی نمیشیم. اما ستاره نه هیچ دانه بوده یا من این کانالم اینه خط شده بود 25 شدی 24 بودی 125 انا با کانال ادامهشم او کانال ده 211 استودیای میلاد ده هستم. فرخور تجه فرخور برادر اینا باشیدم خیلی ده همون سلام روی کاگی ما یعنی که ما فرخور شیدم زنچی کو کانالی مرا هزار کنین برادر خیلی یا پیدا میشه میره اول میبودی با خدا این برادر همگی اوش بعد 10 کانال قریب می اومد ایش 8 کانال قطعی اومد دستگیری کانیشی شاینا با ما خودم 16 کانال دیگه قطعی بازی می بیام ما ریستور 18 داریم کو کی فرخورده شدیم کینو ماکس تا کمینم یا برگشیده کینو ماکس 54 اینو می ادمین 954 برادر جان هم بیست تاخیره دستگیری میکنیم خیلی گم نیست برادرم چند قید دیست موضوعمون بیا یاردمون میکنیم 32 لایک زنده باشی برادر برای 32 لایکت گم نیست یا خوش آمدی برادر کینوی مکس 955 شدی
кино аз Фарход Теҷи Давиша бародар безангулаш меброя безангулаш меброя бародара зангула қади бишенохи ман ам кадомида мешам зангулаш қади мешам ку бародари навомагида ҳастам икида ба хиёлам ҳамаи каналон қати бародар ҳастам Саидмурод тевтида ма ба хиёлам бародарён чанд эфирм домагӣ ҳамаи каналон қати шидаманд хеле амҷаб Фарход Теҷи шумо омада ҳастин Фарход Теҷи бародар Саидмурода ТВ-ра дастгирӣ кун да рост мегӯ бародар ҳамин честни шидан дар кор ҳамин ба зангулаш бишен охонаша бара ҳамин зангулаш чия якам подписаса карда кади ҳамин зангулаш ҳамаки абиҷиқи ягон чӣ намешава рост ҳамагӯяд дар як хелаш безангула мешавад барои ҳам қадара баъд як хелашанхои мирған чонатури мирған дар ҷамъиям мегӯям шидему баъд эфир ба худо як хелашку даже лайкша мегира ам лайк ки миям мемонаш намура бо мегира Okay.
کینوماکس کینوماکس شیدم 55 تای. کینوماکس ماده شیدی اوگونا آقا بخوام کینوماکس ده شیده برادر چی کو ما فرخورتجی ده شیدم نوک بارون فرخور شیدم دراموشه. سلام برادر سلام نویسندگی آدم مایم. ما شیدگیم برات گام نیست. این نماز برادر با کانال دیگریم قطعی میام حالش میکنم کانال داد داد نام کانال یکی از ما میمون داد دای فرخورتجی برادر با اینا شیدم اومد. کینوماکس کترم اینو هستم. کینوماکس 56 اینامی ادمین 956 برات اینمی خدم خیلی دستگیر کم رحمت گاب نیست زنده باشی. سیمرود اکویا برمینم سیمرود برادر نه تگه با اینامی ادمین کانالم دانا بوده شیدمت اینا اگر همینجا باشی سیمرود برادر. کینوماکس 55 آدم شیدم. کینوماکس آقای 55 شید 56 ما شیدم. با پیش همه کسا زنده باشی برادر. همه کسا گفتیم برادر با پیش روی همه ده خواهانیم گم نیست فرخور زنده باشی. گم نیست سینه کنه برادر نیکو جون نو اومد 65 نه اینو مهدمی 65 نیکو جون برادر لایک انج خدابشی یک لایک همش قطعی بزن زنه که لایک بگیره. کینوی ماکس کینوی کوما یا برگا پراوه کم میکنم ما داشته باشم کانال علیش میکنم کمی برادر رو تیز همه تونده میشم.
کانال علیش میکنم و دیگه کانال کو چی این طرفا 4 نفر تماشا داره کس فرخورتجی برادر اینا باشید و یک تگه نمی ادمین پیدا کرد کینو ماکس کترم اینم کینو ماکس 57 دیگه چید میفوره اینا اینو می ادمین 57 اخی خیلی صد میکنم اینجا 1000 میکنم ساعتی 7 است بدرو تماشا کنی خطی سوشوی سکن بکن نیکو جان برادر همینجا هستی؟ که باشه های بگو گمنس ادمین زنده باشی تا خیر خطی تیم گمنس برات همه اگر برادر صبح صفت گیری میشید و همینجا دایم برادر فرق گر طرف ما هم و گفته اگر زویزش دایم یک خبر مونن گیری ما هر هفته اجراد میکنم که را اجازه نه کانال خود تماشا میکنم نبود کس دوست شده برادر رو بهترینه ایتی تگه کانال ایتا دستگیری کنید تا ایتا بهترین میشوه نیکو جان برادر همینجا بود هستی نیستی میای میره بیا که با میگوکی و پیش کو کینوماکس شیدم فرخور شیدم خیلی با کانال علیش میکنم ایش ستورا ما میرم میام بیستیم با ما نشنیستیم دیگه چون بیستیم گپ گپ برادر اینا با کانالی گپ گپ اومدیم کینوماکس برادر بگینا 58 اینو می ادمین شیدم تینا گپ گپ قطعی بود 58 ممکن شد اینای برادر کی دا فرخود تجت دام شیدم برادر یک چل یک از ده چل یک اکی مایت سفری 1000 و سبولوش نمیرم دیگه چی تری سو میکنن کی شیدم برادر اینا و به خاطر خود یک برنه یک سلام چند کنش قدروی نکم برادر رو بخشیشه گپ گپ همیم کلانی مای زنده باشی ای رحمت برادر فرخود تجی فرخود تجی برادر بوی نه یک تایگه مین پدر که کینوی ماکس اینا عشقتی هم شیدم بود برد اینا 58 شیدی اخی خونم 60 میکنم 40 نفر گره تونمی شو نوشیده میویجی 1000 میشه اگر کی مرغوب پدوادی نکنه اینجا یا مرغ قاب گفتنی های نه باید سلام دیگه عشقتی رو میکنم
زنده باش. شما برادر زنده باشین. کو کدام روز تماشا داره برادر؟ یک خوی بگه کنیم کیای تماشا کسی کمی هسته میبرویا میدرویا میبرویا میدرویا. های میگم که کمی هسته یا میدرویا. 126 اینو میادمین سی طورا شیدم. من نو اومدم میدونم خود نو اومد برای گفتی که ما را اجداد کنیم و ما نمیسته نیستودیم. احمد زنده باشی. کو سکالشنه کو برادر یک بنویسین اگم چی بشم شموده فرخواد تیجه که شیدمت کینو ماکس شیدم 58 کینو ماکس گفته خودم ماکس کو برادر دو نفر علیو بگین زنده باشی. گم نیست برات چند قیدس منویسه دستگیری کسیم خیبو کنار علیش میکنیم برادر مرافت تک بخیولم فرخورد تجه رفتی و کم جایی برادر رفته بخیولم کینوی ماست برادر 59 اینامی ادمین من بچه اخی خونم شستت میکنم با ایش قطی اومدم. خوش اومدی ایش قطی اومدی رنگی من سرکنه نیبا همش قد فر میگردنه که من فقط یک قد فر میگردم همه طرف ها هم یک کانال دارم و ای خدم مادر میشه آخه برادر بیس بشیم بود میام میدروی می ایره ایجا برادر رو میگن میپرسنه نیستی ما سه تا کانال پیش بوده سه یکی به ویدیو به چی ها ما بتمون نگم کانال دیگر رو پیش نمیبری چی نمیشون چی نمیشون جوش داردارش کنه اومد یا خوندرش نتونستم در کامپیوتر گاز استفاده نکنم بخونمش تلفن دانا برآورده شد در کامپیوتر برآورده شد داره چیکار یورا هم توک شده بودی هم توک شده نه که احمد در پت پیچی بسیار داری ویدیو داری نه هیچی اخی مرا میگذاری همجا با عیب میشوه خیلی کو کانال خود کی دانشیده می عرض کرد مینیم خود داشتگی مشتاده نیکو جان برادر امیجا باشی نخی میوی میره خی نه شستنت کردم شستنت کردم بیشتر همی دستگیرید که مخیم در هر موبایل هر کانال میوی تو میگم چند کانال رو میگذارم بو
кино Макс, не бародаро то охиран ё ки истодагиян дастгиришон кардам. Кино Макс ишта будаям. бачи бав дали чун кадай ина мо медонем ягон эфирани бало хаям эфири ма да биё чахчахкам қатти одаму хама да подписчик ҷамъ кан. ҳами шумо биен дастгирӣ кунед ку одамо меям майда майда. намо ҳамсинфи ма як ҷой пайдо мешава гум мешава. эй бача хоб тарафҳои беинтернет мерам. зор полӣ мераи бо мегарди меой. камтарин мешавад тоҷикистон дар як ҷо интернети сахт интернети чиай намешавад тоҷикистон интернетош ганда астай. ман як моҳ отпуска рафта будам намешавад. хайна ман барои вақте аз самолёт заказ кардам ами қати бира и арзонтарай. гандаки зарарои сафед. СС канали дигарида 127 шидам. СС2 ситора ки дабиша Нико ҷон даша Нико ҷон асе Нико дежон ами хеле номуро ман ганда хато мехонам. бародар гандак зала маем админом шидаму тужематда.
کن تکی زهرای سفید. کجا دستی و نه خیلی برادر رو با کنار حالش میکنم. شپلاقت میام. کنون از دم همه کانالم قد شیدم. یک نفر دیگه نمیرسه که 60 شه قدم. تو برادر اگم چی بنویسیم جسی اگم تو کنو هستم. کنو هستم. زنده باشی.
زنده باشی. رئیس برای دستگیری با 16 کانال. кино масоз бекуматрам инум 60 меша ки махт метонад када ва компютерам инум як сейчас назад. кино мастада будаям шида будаям тата шомаде бародаро ку бародаро ягом одами нав бошад рум дуроен ягом чи нависина бародарро дастгирӣ кунин як нафари дига дар кор барои кино макс хайма хидмат медро меминам ки як борга аяла проверка мекунам каналомо нахоҳ ягон таиш намонда бошад. як нафар тамошо дорад ки бошад зинда бошӣ ба худо кинои маск барои тамошоот барои истоданат сеодам шид бародаро хушомадед кадоми одами навай марҳамат дурундрояд дастгириш кунем одамои пишти экран бародаро марҳамат дурундароен дастгиритон кунем ба 16 канал 16 подписчик намехоҳӣ
ستاره خشم ستاره اگه اون کانال نداره که دمی کنوی ماست نشته باشی شید شید چی کپت پیچی کد کم شید کو باش والک مثلا خشم دیشون میدم عشقان مدیا دنم کینو ماسک بشم کینو ماسک میشود دما هم بشم با دیگه کانالا میشم سازین خوبه این همه کسا میشه شگرمون ساز خوب خود ساز خوبی عشقانه عاشقان مدیا کینو ماسک هستم یا آدم در کار بود که هم کینو ماسک دستگیری کنه قلم 960 میشید ما دستی و عشقان مدیا زنده باشی برادر خیلی بکو ما از یک کانالم آمینم با یک کانالم تو ده هستم نام تالیش کده ای این کینو ماس اخیر هی مبارک شوه کینو ماکس نه 960 به ما با همی تلفن چقدرشون تا بودم اکران همینه اگر ایشون تا بودم در اکران میتونم چرا میتونم 960 کینو ماکس خیلی برادر 40 نفر دیگه در کار بازی با بینه کنی دیگر مین کو ستاره جان مین ایمور هم یکی ما هم خیال بد نیستیم ما هم دستگیری کنه نوخی گب نه زنده باشه کنو ما هم در هم کدام افی رفتی توخی شبخش رو دستگیرید میکنن نه خیلیش میان کوی ایش دایی فیلم است قمیده و افی میروه دیگه نمیدونه کی شیدهش کی دشیده هم بسیخش رو ایال همیشه همانه دستگیرید میکنم و کانالش خطی ادوین مده بشه بعد دیگر کانال گام نیست عشقان مدیا ما میشم همه کانالم قطعی از ما یک نمیجا کو سلام انا می دستی تو برادر ام دلشو جان نرسیده دلشو جان نرسه هستم باشی زنده باشی ما هم دتا هستم و انا کوز ما کانال دیگریم قطعی اومدن میگیرم داشیدن میگیرم میشم برات یا 5 نفر شدن 5 نفر خوش آمدیم برادر درون دروین همه تا یا برا دستگیری کنم قطاری عشق مدیا کدام این مدن نباشین برادر باشین مرحمت درون دروید
майли гап нест бародар. Та ҳамин ҷаби ягон ҷонаро мо аз каналҳо қатъи ай телефони дигарим омада шидан мегирам. Ҳамин кадомиш қатъи шидамуд салом менависам, фаҳмам ки маем админам. ина сарш мекунам ака. чак чак. ишқати ҳастам. майли ждат мекунем. гап нест ждат кунем бародар. ждат ки оз ман каналро алиш кеса худ давом истам. базебак ишқатиам ҳастам. ошқа медиҳ агар ту ном талишка бошӣ пешинат чӣ боша намедонам. ман шидагӣ набошам ту дабарам каналом. ту вақтон подписчики барвақти мае албат. ишқатиам ҳастам. дидӣ мегӯм ки барое ки ман дароместам номи ту италия картинкатам али шидай. медорам шидагиё мегӯм. ман ина кай шида бошам. админ якмин ҷи админ ина яктай дигар бо яктайга дар ки шидидам ман. кино масетайга қайшидам. ку кино макса нигоҳ кунем. кино макс бародар хейра пешравед ба худо зур шидай. та ахир ҳамин имшаб мешаи азор. ҳамин шаб не ҳамин имрӯз. оз соат чандаем мода? соат мода 5:16. ошқан 416 дида ҳастам. кино макс амиҷа ҳастӣ бародар? 964 шидаи. яктай дигар канал. мада шавем бародаро ҳамин никотҷона дастгирӣ кунем. ман ҳам инак стора гап нест. ҳамара имрӯз дастгирӣ кардем. қатъиан бародармон студия билол 11 кас ҳамара дастгирӣ кардем. як рӯз бо ман комида набошам бо ман дастгирӣ мекунем. ман мешам шо охи як хелиш миян данеми ҳамун чӣ мегиреза мераванд. наместан ки дастгиришон кунӣ. эсма дабиша ситора ки дабиши ошиқо медиада. кӯз ман назорат кунам ай боло. никотҷон амиҷа ҳастӣ бародар? 77 ай номи админ. 7 нафар шидай. ку бародарои 7 нафарро маги марҳамат дурун дароед дастгиритон кунем агар хоҳед. нахоҳед ҳечи гап не. алайкиро биҷиқем. ситора амиҷа ҳастӣ? раҳмат барои лайкат комиҷиқи бародаро. зинда бошем барои лайкотон. 36 лайк. зинда боши барои 36 лайкат.
кӯмакида нашидам. Хаяк баи каналимо, баи телефонимо. Никоҷон жду. Никоҷон бародар ошиқон медиҳа, мегӯяд ки мада биша машидам. Ман хайна бо канал маҳаллиш мекунам, бо миём. Кучидамёмзебаригу 78 кино 78 шида ина бародар. 77 ман шидам, 78 наи бародари ошиқон шид. Никоҷдон карои 18 дора. Никоҷон ҳамҷи ҳасти бародар? Боши агар хабги бародара ҷавоб шатеку бигӯ шидам нашидам. Бародарам номер накунем. Ман канали навқати омадам. Ошиқон дидӣ мегӯям туда ҳамаш шидагиам қариб 5 нафар тамошо дорад. 4 кас шид. Марҳамат дурун дар ёнохи ай берун тамошо кунед, ай дурун тамошо кунед. Никоҷон ҳамҷи ҳасти бародар? Никоҷон 93 мада бише нависондай. Ҳамҷи ҳасти нашиданат бародаро, бия ку бишатам. Дарбол салом. Ва алайкум ассалом. Хушомадӣ бародар. рафтем. Нетра намегум бародар. Унам бародаре ки ҳасти гуфтиш ку ждати дорам. Удар бол жду. Удар бародар да ошиқон ша ошиқон ҳамеша шидам. Ошиқон мега ҳамаш қади шидам ситора мега. Удар гол. Удар бол айноми админ 453. Ман каналро алишкам. Ба дигар канал омадам. TG. Ба канали TG омадам. SS Раҳмат. SS номи то ситора я? Удар бол. Ҳамҷи ҳасти удар бол. Бародар ҳамҷа бошӣ. Ина айноми админ бо як таи дига. Ба пеш. Бародар ба пеш. Никоҷон жду. Ошиқон ждату дорай ба пеш. Раҳмат ТВ. Салом алейкум. Ва алайкум ассалом. Хушомадӣ бародар. Раҳмат ТВ. Раҳмат ТВ бародар лайк абҷа қайбар боло бигзар дастгирӣ кунед. Раҳмат жду. Раҳмат бародар ошиқон набиша жда дорай. Лайкам фаромӯш накунед бародаро. Ошиқон шудам. Раҳмат 287. Раҳмат лайкам фаромӯш накунед.
Я раҳмат нозида мешам. Удар гол шидум. раҳмат 288 289 289 аймай боз дар куша 290 мекунам бо 37 лайк. Зинда боши бар лайкат. боз фақат нигоҳ чанд та дорам. Ман короче ёзтира метавонам ки 300 кунам. раҳмат тв боз ман метавонам тара 300 кунам. беҳтарин мешавад. беҳтарин ки мешавад бародар ҳамиҷа бест. боз ман ялак ба каналом меом тала мешам ягон ҷонаре бо ки бо канало қад нагзарам бумонӣ та ҳамиҷа бе бародар. боз ман алам шидесам дар канали глав нима ҳасти ҳама тарафада ҳасти бародар. ҳама тарафа теҷеки ҳамиҷа бест бародар. ҳами канали глав нимода ҳамида ҳамида мемоша короче ҳама тарафа теҷеки да мемоша бародар. та мемоша ман айҷа шидисам та бародар. ман тара иншолло 300 мекунам. ман мамранг хел будам зим имрӯз 308 шким чаншид 309 шиди бахёл бародар худат давно замгузашт хати. зинда боши бародар. ина ман хаяк рафтам айдами канало давно замгузашт хати маҳилиш бародар. мо каналоро алиш мекунем теҷи ки қайта дашидам бародар. раҳмат тв бародар як тайга номи админ 290 боз 10 тайга хати мешавад бародар. 10 та не 14 тайга қадматида мешавад ба хиёлам. нигоҳ кун ту 304 мешавад қариб бародар. ина 290 шиди номи админ. ҳама тарафа тушав мешам бародар. ҳама тарафа қати боз бес ҳам канали ҳама тарафа қати биём у қати ҳам мешам то буша. боз ман каналро падяд рафтесам ҳамаша буд мекунам бо ай боло сар мекунам ама ҳама тарафа қати омадам бо ҳама тарафа қати ҳам мешавад. ҳама тарафа қати ба ҳам экран мешавад ки биминӣ ки на ҳама тарафа қати шидисамад мешавад брат ё буфорад фарқ надорад рози ҳама тарафа да медорам мешавад. ина хай у қай кори нест охи навҷа медорам аз ин ҳама тарафа ина диди бар эти да будаям ҳама тарафа қати ина окей ина ма тида будаям ҳама тарафа да бародар диди. ана ба дига каналом мешавад хоҳӣ ҳама тарафа қад боша мумкин як ҳозир канал алиш мекунам кадоми дер кард панош ба худо. бародарои тамошодори марҳамат дарояд дастгиритон кунам. раҳмат марам ҳастам. раҳмат марам ҳастам. дар ки ҳасти истора номи асосита истора на 91 291 кукиёй сабр. раҳмат тв раҳмат тв
برادر دستگیری کم گیریم. امیک برادر رحمت تیوی را یک دستگیریچه خوش رو کنم کانالش بخیزه. رحمت تیوی اینه برادرم اینومی رحمت تیوی فقط هم بیسته دستگیر داره بخیم. رحمت تیوی را برادر 92 اینومی ادمین اینا با اینومی ادمین 92 3 اینومی ادمین 94 اینا 94 کمی 93 شده ما 94 شدم. ادمین بخشش ایکار اومدگیم گم نیست عشقان میدیا برادر ما یک کار اومده ما خمام فهمیدم بزن برو حدش کنم چه تسیه کن ما هم درون دهیم 24 ساعت من را گفتم میشوه. ما تیوی مالش براد چیکن تا بزن با حضور سیر کنیش کنم چه تا گشنه چی نکن ولی من خمام دینا ویگای کرده رفت بودم شب کرده بودم سر اومدم یا خونه اومدیم خیلی سودم باز بیرون رفتم یا فرگشتم اومم یا پراموچه فیرکی گفتیم که یک چخ کنیم خیلی برادرمون رحمت یک دستی رحمت تیوی شلو تو نه 6 نه ستورت را دستگیری داره خطیمه نه ستوره دستگیری داری اینم با کانال دیگری میوم من نگاه نیست را ما تدبین با میبینیم گاه نیست عشقان همین جای برادر همه وقت میبینیم یا دیگر را بگو مده بشوان کامین کنم هم میشم گاه نیست ستوره اگر همینجا باشه عشقان دا بشه کامین کن میشود. ای انا ما خدم 99 کم 90 ما باید خدم پیش ستوره 100 300 کم. رحمت تیوی شیدم همش قطعی خیریتی رحمت تیوی شیدم همش قطعی خدم 300 میکم بشم خیلی رحمت تیوی براد 99 اینومی ادمین این 100 اینومی ادمین بخبر گرد برادر عد دوشیه این 100 چیدی ولی با کانال مونده این 300 میگی جای شدی این 300 برادر اختیار بار نگاه کن یا سکرین شات که بگیریش نه کارش 300 چی دی خریدی تو را نگاه چند شدم دیدم اینو خب برادر 300 چی دی 301 شدی باز با کانالی ما موندگی ولی چند کانالی کم وقتی هم بشم یا آدم میگه یا لایک همین چقید با بهتری میشید. من خدام اینه
канали дигарем қати бо меём. Ман дута телефон дорам. Хидм чанд шида бародар, хидм хидмон напурс бародар, хидм 299. اون اکران تلفن رو نگاه کلی. اینا نگاه کن. دیدی؟ آها کتاییاد. السلام علیکم همسین. و علیکم السلام، خوش آمدی همسین. همسین جان یک چیفر میگردی. نمیو ایسنو. آقا برادر یا شوخی بود، نه تلفن بودگیش یا شوخی های. این روز من پریزگروز که کنم هم گفتگی خود میارم پریزگروز که کنم. یه جز پریزگروز کش کردیم موی کنه و 16 ای با هم 16 دقیقی هم در اومدم با امو نیکو نه هم گفتگی خود ننشید 316 بودم اینا رحمت 305 کیه ای 305 برات ها کیه رحمت تیوی اوی رحمت تیوی کانالی ما موندگی از با کانالو میشامد برادر اگر همینجا باشه خوی بگو کو ای انا کپا خواست حکنین SS to da hastnu چقدی دیگه کمی کمی to da hastم برات رحمت تیوی بقى برادر 306 اینمی ادمین 306 اینمی ادمین زنگولش قطیه همسیم جون ملقیدن بس کردین یکش مبلقین
Rahmat TV برادر اینم با یک کانال دیگری اومدم 307 کام همین جبه 310 میکنم 315 ور میره قریب اگر همین جمع باشی اهای بگو با این چیگرمی تجکی میپرم سلام علیکم سازین و علیکم بسام خوش آمدی برادر بخص تو دیا ناچش نه جوی ها ای خوش آمدین اگر هرچی فرخور تجکی و همه برادرها فرخور تجکی را دستگیری کردین همه تا دستگیری میکنه اینا چی نمیرین بعد در تجکی به اینترنت میگردین همجا 2 کیلو اینترنت بخرین تا اومدن تو نه کیه بخواست برادر بخواست تو دیا برادر بشیم در کانال تو اونا کانال کودم فکر بخوا برادر اینا با این کانالم شیدم امی افیره یک صبح 6 امی کدی زور میشید 16 کانال قد دستگیر میکنیم اون هم یک اعلان کن بخواست تو دیا برادر میکنی امی افیره یک صبح 6 و بعد افیر دالیچ میکنیمش سازی دیگه اپش سازی دیگه کمک کیتا مفبت کیتا بشما رحمت تیوی برادر همینجا هستی کو باشی هوی بگوین از 308 دیگه اینا میادمی 308 رحمت تیوی 308 کی نیادم اینا فرخور تجکی خیلی در کانال قطعی هستم و دیگرش قطعی میام بخواست تو دیا برادر شیدستم کانال قطعی 16 کانال دارم مخدوم میشم ولی با جادامو کانال دارم میشم بخوا برادر امیر یک صبح 6 استفاده میکنی همی فیره قودم جمع شوه بخوا یا خولیگان زد مسلمان کامینا که مده هستی نباشی بشم میشواند خیلی برادرم با دیگه کانال میام
کو کدام برادر تماشا داره اگه چی بنویسه بشمش رحمت. ما برادرها کنار علیش میکنم بازی خیلی کوزبی برادرها کدام در همین کانال لیسه بشوه سلام همین کانال دا فیبی تیوی همین کانالی ما های برادرها مرحمت همه کسا بشین همه تانشیده هم برادر ما کانال انلیش کم با دیگه کانال آمدم فیبی را فراموش نکنین کلیاب سیتی برادر رحمت تیوی همینجا هستی رحمت تیوی برادر همینجا باشه هوی بوکو مینیم همینجا هستی چهار نفر هست برادر ننویسندیستم تماشا دارم که چی می نویسه که چی میگه بخ برادر یک خولیگان که میگه که ما یک از 13 شدم شما هم شوین کروچی دو کس دیگه نکی دو کسی دیگه که ستاره تو دو کسی دیگه میشه دو کسی های ولی با یک خوبچه گمی ہوئی همسی چوکا دیگه کارات هم سوزه میشه هم سوزه همین شب کرده ای کروم اگیمون هم ایفیر کده شیشتیم همینجا ولیم شما چی شما سلام کراسدک سلام چه میخوای چیز زنه کنه را نمیدونیم چقدر کرد سوزه خوبه ای خنده را کشیم ستاره سوز باشه سوز همیشه ما سوز باشیم ما هم سوزیم همسیم نه که زیاده ایزیر میوی خواه گیری همسیم میگوی پویز خطی اومسه بالون پویزشون کفیده باشه وچی باکه
اینا دیدی ستاره پای تو زیگ شده هیچ کار درک نداره. په دیدی ما را با دونیستان نویسوندم تاجیکستان میرم. بگین از عملیات بپوست باشه. ما ما خرسندم تاجیکی نه تاجیکی را یاد کردن وشن گما زیقم بیا جوالش میکنیم ما میرم تو به ترى آل اولاد هم وحدة جاي مسكوا داي هم سینگ یا اکیپاج اینا البته. تو پلیس میره یا کی بو میوی البته. همسیم بیا لکه کلا خطی بزن چل شوه یک کس که نمیرسه کم لایک ها بچخه. هی هی انا خیلی بگی چلش که کو اجده داریم صدم خدا لایکه اینجا سیم نشده قنیگاش دارم اچل نمیشه. ستاره کلا قد پر برچکا بزنش دا اسمون لایکه بغالده
ده کسیگر که برادر تماشا دارن که یکم چی بنویسن اینا که لایک چلشیده برچ کزدیش یا کلا قطی بوناگو سال دا پردم لایک دش خچاجقی تاجیکان با پیش گفتی گپا هم وقت آوری با علیکت با سلام اینا بود چلیک گم لیسه برادر و مخلا بزن دهن بنی عمله کبشکانه دیگه نتونه گپ زده چلده شید اخیر هم پنجوش میکنه گیزالش دکستوره شما دی برادر تاجیکان با پیش کو تاجیکان با پیش متده هستم با ای کانالم تاجیکان با پیش 155 اینومی ادمین SS شیدم уже штат دارم تاجیکان штат داره SS داره صدم په هزار ام تو زدی چلز شامی سب شده من نگفتم تای بزی باج بزنی زدی چلز سب سیا کدی واخه نگاه کورا من گفتم استا بزنم سختی بزدهش چلز سب سیا شده چون چلز شده تاجیکان شیدم زنگلاش خطی اس دورا آمدم شوا امروز نک یا بار آدم یاردم کرد یا بار آدم یا گله خیزون نک ما استوره را هیچ کنه خیزون امو ملقا گریختن ایبا من استوره را نمیدونم مالش خواه وگنی براری کارش بودم بازی میشم چورادم نه تاجیکان میشه استوره چورادم همسین فهمیجایی یا که تام رفتی ستاره پدرکت تبلی باید برا سلام علیکم و علیکم با سلام شما دی برادر اینجا از
Не бародари ҷави филмо да одам кам меяд, одам бисёр намеяд. ҷави зур то 5 нафара зури зур, бисёри бисёр то 5 нафара меяд. ҳам то 4-5 нафарам хидимон меяд. бародари хумо ки якдигарро дастгирӣ мекунем. ситора ҷиба ҷоизаемо нарафт. ман ҷоиза рӯи кардам атра. боз борӯй мекунам. ҷоиза дода шуд ба ситорабону. падака маъқул шид. ҳимати калон ба пешам каса. хаями хеле бародар. бародаро сайкӯ мешавам мужик бори бишавам беса пасенка. кулоб сититра падарка кадай ситора. ҷоиза рай кулоб оварда. ки бародар ман ту дар шидаям ҳамаи каналом қатъи ҳастам. шанид бародаро дофу дева филмда ҳамаш қашидагӣ буд. ма ина диди 43 лайк буд. ина 3 лайк шоз гирехт. не 42 лайк буд. ина 3 гирехт. ҷош марғо лайкора гирифтаму саркӯй хурдан. ина 38 шид бо. барномаи хеле нигоштари кам шиди сайри. ҳамин азоб ба ҳам бани эфида нависанган ки марғо ҷа ҷои шумо нест сайёхбоги ҷо меен.
34. و علیک بسم خوش آمدی برادر امری معروف. 37 لایک. زنده باشی برادر. اسرار امری معروف با خیلم ستاره گفت میرم نمیدونم اگر همینجا تماشا نکسته باشه همینجا در او هم فر میگرده کم کم. اس ستاره با اونو اگر باشی بروکو مردم پرسیده سید کدو کسی که برادر و یا هوی بگن اگر یا اون کسی که باشه از نچه که ستاره شون نیسته ادمین همین مارای کوز از امری معروف با همین چندی تا برادر میتونیم 600 کده نکنیم ما هم خدمت با هم کانالو میکنم 600 گب داره برادر پشتی پرده بچه بدونه چخ کنیم و خیلی بکار باشین. این اسرار امر معروف 790 کدم رحمت ادمین گم نیست برادر باز 10 تایگه خد 10 کنن گم خدمه شمد میشه او 600 زیاد میشه برادر ما گارانتی میتون اگر که با کانالم تو نباشم اگر نام تاریش نکه باشی کو امری معروف من امری معروف من میکنم پسیدتم چه اسنی پسیدتم کاروچی کن خیلی مرغو بخدا نمی امروز این کار اومدم چی کام درمام افیریا برادر ای چند برادر درمام افیرشون خیلی جام کن شیدم شون شیدر میام افیری خدمت خیام قدر اولیم افیر سر میتونم موبایل افیر دامی درم پادپیش کنم نگاه میکنم 308 بود میبرم 99 شد 299 شده اونه شو باره سر پارم وقتا وایرون شد با همجا یک دو سه برادر اخمام بود چند کانالشون بسیار داشتن گفتم شما زکر کده این موزی 114 اینه 16 بودم 14 شدیم بود ادمین من دو کانال دارم میدانم آها ما هم برادر بخدا کمی دمیشم نمیبرم بوم بفورش لبای بریم بیا پرایوت که کنه کانال ما هم یه بار میشم دا کنسا میرم من دا چی تا کو برو هر دو این آز مطرح برادر مطرح 791 اینا می ادمین مطرح جوش نخواهی 100 هم 600 گفتگی ختم میکنم زیادتر درجه انشاءالله دیگه کدوم شلپ هم کانالو ختمیم ترا دستگیر میکنم ای سیره کنم بگروی خیلی میشمش نم روی اگر
میگذره میرم دیگه 18 میکنه برادر ای بیو همین برادر کو پایپس جمع کنیم که ما باشیم مرحمت بدروین ای پشت اکران میستین دیگه بگو زیاد چی دسته امری معروف برادر این ما در چور شدی بجی ادمین و کانال قبل نیست برات بیو کانال تا ورا بنویس میشم نه چو یا 95 دی برات همه کدومی پابراتسک شما پابراتسک میشم امری معروف 96 90 ها 90 ها 4 نفر در اومد 98 99 90 امری معروف برادر همینجا هستی همینجا باشی برادر اسرار امری معروف زنده باشی برادر نه برادر گپی را که زدم در گپ میستادم 800 چیزی امری معروف این 800 مبارک شد برادر اسرار امری معروف لایک موندم زنده باشی برادر برای لایکت با سلام و علیکم السلام خوش آمدید ساشا مسکو ساشا مسکو 600 ساشا 700 بخشش برادر 849 شدی برادر باز 850 میکنیم و مایده بالا میره رحمت ادمین زنده باشی دوستم ندارم گم نیست برادر اسرار مایمانی گم نیست براد میشم از کانال ها جبسی و هم برادر زیقنش همه تونده میشم کدوم داشته باشم میگم شیدم باید تلفن دیگریم کفتیستم برادر رو این کانال نقاطی بدایم در اسرار امری معروف ایشتا 800 کدیم خواهی این برادر خموندم هستیم ادمی اسرار 600 کنیم کوچنده اسرار
асрор бародар ба хиёлам бисёри каналон қатъи ҳастам. Я эфирм дома будамаш қатъи шида будамаш қариб бародар. Ё ҳамаш қатъи ҳастам ида ба ёдор мирам. Хая мебинем шом бохе. Я проверка мекунем. Бо ай сари нав миём каналҳо қатъи проверка мекунам. Набошам мешавам мегӯм ки шидам. Амри маъруф 801 айноми админ. ман бародари хумон да ҳастам. асрори амри маъруф дам ҳастам. ҳай каналро алиш мекунам. бо канали дигаре қатъи ҳама тарафа қатъи хай ҳастам. ҳардушта ба хиёлам ҳардушта ҳастам. хай кӯя бор бидорам ҳама тарафа қатъи намедонам акар ҳарди каналтон да ҳастам истима ятушта ҳастам медонам. кумада бишен гап неста якаб нест ҳамҷа бишем тохе як ҳой бугума иҷо медонем. як хелчман намехаб дити ҳами асрори амри маъруф бисёр гӯшта аст. ҳарди каналотон да шидагиям. надорам дӯстам бовон гап нест бародарам. пешравӣ шумо бародаро пешравӣ моа. ҳами шумо ки пеш рафтем баъд мо ҳам пеш мерем иншоаллоҳ. худо хоҳад агар нахоҳад ҳеҷ ягон вақт агарам қаҷон мекунӣ намерем пеш. ина асрори амри маъруф кароч бародар 94 айноми админ. инаи каналам қад набудам ина шидам. амри маъруф тидам набудам ина шидам. 802 айноми админ падарка бародар. Саша 700 бародар тидам шидам 50 шидай 51 ина шидам. агар ҳамҷа ҳастӣ набошӣ хай ҳеҷ каме ку ака шидам тина Саша 851 шидӣ. бародар ҳаматонда шидаистам бе ягон фанда бе ягон дурӯғ. раҳмат дӯстам админ. гап нест брат. ҳамҷа бошем бесемӯз мешам бо канали дигаре қатъи меём ина. ман дошта бошам чанд канали ҳаматон да мешавам. ҳами каналамо барои дастгириам бародар ҳама тарафа тҷк эфир ко асрори амри маъруф 95 айноми ҳама тарафа. Саша 52 852 амри маъруф 803. салом дӯстон. ва алайкум ассалом. хуш омадӣ бародар фирик теҷе. зинда бошӣ асрори амри маъруф бародар. бародарам мо дар хизматем. кози кида нашидам асрори амри маъруф нашидам. 95 шидак. ин бародар да ҳастам. филм да ҳастам. Саша 700 да ҳастам. 52 шида 700. амри маъруфа 803 кардем. канали дигаре қатъи мебо касе меша.
гап несе бародаро, мо ам намебурам оха ягон кас. Биен любой время проверка кунем. Бировардим, агар бирома бошим мегем валай. ин ҳозир канали дигари хати меофтумо. Канал дигари. ин каналимда ба хиёлам ҳар дата ҳастин. ин аз мо як салом рӯй мекунам, ку мешиносин ин каналро. ку амри маъруф таъм ҳасти, асрори амри маъруф ҳам ҳастай. ҳадми ман шуморо медонам беҳтарин. гап нест брат. касе дар шумо набудем бародаро, ман шидим ҳаматонда амда бишен. ФБА да бародаро кадоми наша баша илтимос по-братски амда баша. Амам канали моай. амрам дастгирӣ кунем бародаро, беҳтаринай. 403 шидай, я дастгириш кунем бародаро. Саша бародар, анам калаи чида биша шидай ФБА дай. ФБА туда шидай. гап нестай брат. Медонам барои зурмон дидим тудам шида будай. ФБА короче бародаро, канали я бародар мунай Тоҷикистонай. уҷа ки интернет систай, редка медароя, ман иҷа мегирам, пеш бурдан мегирам каналиам бародара ба амурада. По-братски ҳамон хоҳиш каргаям тари ёрдамаш додесам короче. кофе биата. ку бародаро, ман шидиму каналро алиш кунам. о ҳаматон ҳастин даи. короче каналро алиш мекунем. баъд другой канал гуфти гапо меем. асрори амри маъруф 96 бародар. ай номи ҳаматарафа бигем иншолло. Саша 753 бародар. амри маъруф дигар теда ҳастам ҳамаш хати. гап нестай бародар. бародаро, канали главни ман чиай? ҳаматарафаи элай бародаро. главним ки истифода мебарам, нами видео мепартовам, ибода намепартовам, ибода дастгирӣ мекунам. гап нестай ҳозир ин ҳамаша
اعلام میکنم بدروید می نویسم و دار پر شوم. فیبیا برداراز کنار گفتم در سیمای اونا بالا دابرو مگه فیبیا باز ما برادر ایشون میتون چه خیلی میکشه کمینا میتون نه تلفن دیگریم قطعز میکشم ببینید اینا برادر نه فی بی آی 403 اینه همه طرفای نه 13 با خدا کم شدی سبای ما مرغا گرفته سن 16 بود 13 شدی نبود اینه باری همه طرفا نمیسته خیلی صورتی نستروی که اینه جمعی داری برادر اینه جمعی پایین در دو تا گلچکای نه دیدیم کشتاگی جایشون کشتم هر دیم او را میکشه گریون باشن هر دوشا فرق نداره همین اساسیش نمیه برای پت پیچکو تا دیدانا همین تورگیش اساسیش همین تورگی را میکشی همین تورگی را میکشی فرق نداره هر جا بکشم چون نمیتونم تمام انا برا میکشی ساز میشه دیگه کانالات دیگه همه آدما میتونن که کانال تا اینجا ببینن که الای کانال اینا کانالت الا کدومی داشته باشی مینایش خود چند ببینم اینا اسرار امر معروف دا هستم از همجه برادرمون خیلی ما بسیاری دستم برادرم وقتا ما بدونید میبینید کدومی باوری نداریم ادب مرحمت در روی تماشا کنید خلی با آمدم خوش آمدم همسیف آقا خوش آمدی همه وقت آمدی خوش آمدی زنده باشی سربلند باشی خلیان که آمدی شدم برد از بیما برادر ترا ایشون میتونه جب افیده که باکو کانال شدگی هسته برادر کانال نه برادر کانال شدگی نیست خشونک شده ایش البته ایساری لکن کمو اما دایشون نمیتونه شما بدروین کمینه برادر هسته یا که نیست برای نماد رمادم ما دایشون نمیتونه گریون مونده چی بالا احمد ندارم همسی جان ما هم اشوامی نداریم خوشبخت باشیم خلیکن که گیجا رفتی تا یکی نو خیر خش کردن و چی خیسی بود رفتی یادی ادمان نویس کانالی نشم فیبیار رو بنویسم برادر فیبیار دوازی برادر به با او کانال بیوم اگرم اگرم جی
چه کانال گنده کتاره های دیگه پو FBA من کلاب سیدش ما داشته بودم FBA همه طرفه افیر 7 نفر سلام علیکم خولیگان که اصور هم معروف گمدن ایسی که اصور نمیبودم افیرتون نمیرفتم که اصور میگه نمیبودم نمیرفتم افیرتون ما خودم هستم بخشش خولیگان گفت کی همیه ادمی اوه وانا FBA گفتگی من باید کلوش داره کو اما FBA TV FBA دارم من هستم و فهمیدم برای در روز من درم آمدم با همون FBA تدکی تدام همون شیدگی های هم برادرم خوش امرید کرد که با همون FBA میدرویا افیروز هم میدرویا اگه وقت که اینترنت دایره کنم توجیکستان دا و ای توجیکستان ای دا نصره که نصر اینا رو برزوندی شیخ سی هفتم لایک سلام و علیک بسم خوش آمدی برادر زنده باشی برادر بر بالا بگذار دستگیریت کنم برادر اینا ما خودم دستگیری این کانال دا بودای از 400 میکنیم برادر 400 چیه 400 چند میکنیم السلام علیکم و علیکم السلام خوش آمدی کینو مکس برادر نه خیلی پیشروی سخت شده کو بونه کم ترای خم بیدای چند مار گریخ بو خوش آمدی کینو مکس برادر ما با هم دوام دادم بگیرم کاری خما کانالو قطعه لفرگشتم بگیرم شما رقم نتاش ما هیچ یوردام تینا ما کانالو قطعی میوم میگم که در چند شیدم میشه دا مار گریخت اکا جون ایت هم دا مار گریخته باشه ایما هم تو گریخت ایما اینا ای ساعت بور گریختن یو پیا بور 9 کس گریخت اینا بایا بور دیگه چند کسی گریخت 3 کسی دیگه 9 و 3 12 نفر گریخت ایمی امروز ایما ایم وقتی که افیر درو میستم ای هم ای خدم هم تا دیگه افیر دیگه رو آوا برادر و خدا ای دستی مرغان من رفتم کجا رفتی 408 من همه رفتم خیر رفتی پنود به خدا دنی رفتی من باید هزار میشیدم لیکن نشیدم ایشالا میشه برادر تا خوردم میگه این طرفو همین فیروده ایشالا میشه همین میشه اگر خوب نکنی میشه برادر شما رو
میشه ایشالله قریب شیره و قیگه نمونده قینی را گذشته 50 نفر یه وری خوی نیفتنش ده سیفی دبره ایشالله جمعش میکنی هم کمیش میشه بلا موجی گوری بیشه و زنگولش خطی نبرویا سازای کو دموینم که برادرویا هوی بگین کویا دستگری تون کنم خیلی کانالو قد کی ایلاب کانالو رفتیستم بعد عقیم نمونه اینوزی اوچیرت تا اوچیرت کی اومده و شازی نه ایلاب میدرم خولیگان که خیمتی ده همه وقت هستم کی ده ساش 754 شیدم ها میشه 5 ادمین 13 کردم نیست از روی هم معروف نه هستم امری معروف ها اسراری امری معروف داز باید بشم اسراری امری معروف برادر 98 جز ده کسی دیگر میشم ده تگر ده کانال دیگر قدیمی و ایشالله تا همه خیزی وظیفه بلنده میره ساشا 54 اینو می ادمین تویشو بوده است کینو مکس برادر اینا با 57 کردم هم نیست ما کانال علیش کردم که شیدو همه تجیک خطی یا خولیگان که چه ده خولیگان نظارت که اوخی های کلوش داری مگو قانونو را ایراحت چکنین ریاحت کنید بلا دیختو خیلی بما که اصاری امر معروف چشتی اصاری امر معروف برادر 599 شیدی اینو می ادمین این نوازی خدمه با کانال گریم بیام ازارد میکنم یکم کس پشکی نده و ازارد نکنه خدمه با ازارد میکنم یه ازار میگم اگه خدا ازار تام خدمه بکنم یک خیلی نمیشه کانال ندارم کن اوست میگه برادر که یک قانون ریاحت کنین تو اکمو هیچی نمیگیم و بچه که خوبه که هیچی نمیگیم هیچ کاره خفه نمیکنی خفه نشون میگیم اگه اگه برادر میگه اینجا بیشترش پد پیسه هستن نویسنده گه و بونه زنگوله هر کلکول چی نکی ما که بچه خوب که هستیم هیچی نمیگیم بخیر نمانید برای چی دنگم بنویس میخونم دکجور بو بازی اکرمه را بگو دستگیری برادرو همی شخیر دیل دستگیری کنید شخیر دیل آفیسالا یک دستگیری کسی که من در شوه همه 6 کس میفته او چند کس که در کره برادر 6 نفر دمیر که شوه برادر دا شیخ دیلا شیخ دیلا چه خصوص انگلیسی خیلی خونده نمیتونم هم از بخشش اگر خطاب کنم نمیتونم انگلیسی را
راست میگن اسرار امر مرا برادر. اگه مینت داریم مینت هم نسوزونی شما برادر میدونه که چی ای چی خیلی کارو چی بفهمی که ویدیو دا افترس که خبیدگی یکم تد میدونین اگر ندونیم ما میدونیم شما تام خود دستگیری کنم بعد دستگیری شون میتم و زکما کانال عالیش کنم کانال اصلا امری مرو یک زنده باش میدونی زورایده وقت دو ما زیگه هم کم شدم میبینم داش افیلم هم میبینم اگرش افترس که خبیده باشه جوش تا دیگه دلیل میکنم اینا اسرار امری معروف برادر ختیا برده اکران نگاه که نه هم گفت گفت اگه ختم شده که نه 600 اینا برادر و ضربه و 600 زیاد میشه انشالله با امر خدا خواهد انشالله اگر این مرغا پس نزنن همی چی نکنن بخیرگاهشون نکنن نبرویم کو انشالله پیشروی سازه یکا دوام تیم پیشروی را رحمت ادمین ندارم همیشه سب باشی انشالله زنده باشی برادر هم پیشروی تم برادر کو پیشروی مای آه همسین عیب زیاد خولیگان که مرا نمیکنی خولیگان که اما آدم پایان بدگی تا بار بخون چی میگه تو چی کنم تو چی کنم شیخ میگه تو چیکار کنم های کو برادرها که نشینی میگه اگه ساشا یعنی ساشا برادر 56 856 اینو ادمین سلام دوستان یک دستگیری کنین گم نیست برادر درد دل دستگیری ایمو ای 910 اینو ادمین برادر با پیش همه وقت همه تو و علیکم سلام علی خوش آمدی ای پیس 910 اوه ای همسین پی اوه 910 ما کردمش بو چی هم 910 می نویسی تیز دلی چکن همینه رحمت دادمین زنده باشی ساشا افسر من نمیتونه برادر بسیار وقت خطا میکنه بخشش وجه ساشا افسر بگم ساشا مسکو میگم بخشش برادر یکی میشه در مختشتگی خولیگان کش خولیگان که اولیم جان میگه خونه تو نمیستم اولیم جان برادر همی فیلم رو یک صبح 6 وقت میکردی زور میشی
اینجا سازی خوبی я просто кайфе чё там чунда чия я просто кайфи 82 582 айноми админ кайфари хушомад ҳама каса бародаро хуш омадед ҳама касе алайкам шапак некадомиш шапак агнисайнака олимҷон бародар ами эфирмора як сообщество намекунӣ дар каналат асрори амри маъруф ҳамҷояти бародар 606 саша мазкурдам шидем асрори амри маъруф бош як он чӣ кунавист ма канал варзиш мекунам ва канал дигари миём начита бошам мешавад як канали қайга будай ҳама каса хуш омадед асрори амри маъруф бародар 601 айноми ҳама тарафатеҷа ки саша бародар 57 айноми админ 857 хулиганак шидам 190 кида бишам
مایلاش مهمان شاید برادرها کی مونده؟ کی دار بشم رحمان زنده باشی ساشا برادر. ادمین را زنده باشی امری معروف برادر. برادر امری معروف تو ده همش خشیر همون کی مونده؟ اسرار امری معروف کانال اسرار امری معروف همون دا بشم زد 4-5 کانال دیگه موندگی با او دا نوشیده او دا بشم 4-5 کانال دیگه قطعی ما دا بشم آنو میشم ما تو داشتیدم خواهیم ساشا تو داشتیدم نه نکن نه. برادرها کدوم که در کانال ما میمون نشیده میمون شوه پابراتسکای همه خویش کما خیلی با دیگه کانال اومدم که او برادرها خیلی چخ چخ کم بگیرن قطعی چون چخ چخ بوده خوش نشیم کو اسرار امر معروف جوشیدی اسرار امر معروف برادر عشق قطعی بدهیم گم نیست یا پروسا کیفه زنده باشی برادر فانوز بخدا گنه کورود با برور بگیرم گفتی هم کم پر گفو راحت کنه مایلی خیلی مول باشو کیفرک ده ساشا برادر 58 شیدم 858 شیدم ساشا و برادرها کی نه نشیدم یاری سوی بگم ما ایجا میشم ای کانالا هیچ ممکنه میدیم ما دیگرش و علیکم با سلام سمایه امسی شما دی سمایه امسی
سومایه امسی خوش آمدی به همین فیلم میشه ساز خوب ساز خوبی سومایه ساشا برادر اینا با یک تگه اینا میادمی اسوج امر معروف برادر همه کانال قضیه شیدمون بخیر علیکم سلام و علیکم سلام همه دایم برادر اسرار امر معروف همه جد ست ساچ که سردم آواز سوشید برادر برادرای نام مگیل تیموس پابراتسکی هم لایک هم چخین
Саша Москва бахшиш бародар фақат хато мекунам медора 59 859 Саша 70 700 хайна фақат ам сависма мешам наметра хато мекунам бародар бахшиш ман рафтам хайр ола маҳали шахсим пануд ба худо гани шавои хуш ҳамсим наобайду заҷакай саш ҳамзурдорай иншолло ам Саша 60 мешавад номи мо куба ки монда айга ҳеҷ кам намуда ба хиёлам бародарам зинда бошӣ гап нест асрори амри маъруф гуфт хаёзи як канали ду канали дига мондагия ба хиёлам кувам нас акай Саша забишем ду канали дига мондай ам ду канали дига қайд ку агар нашида бошимаш мешамаш ина диди нашида будан чиқад ина Саша 700 бародар 860 айноми админ асрори амри маъруф хурда ҳастам ширав хонум раҳматсоз адиш не намедонам ака бахдам як ҳамин савлиси ман мешам бахшиш аз борки ягон вақт як савлиси ман мешам дига ҳамин омӯхтада ҳамин шашаям киям зубони мо мепеча пат ягон вақт гӯша гирифтанда Саша Москва ку ам охам гуфтам таямтари хай дига омӯхта шидаги иҷа шади намехоҳам мегӯям Саша Москва мегӯям бахшиш 1000 бор ки хай ҳеҷ куна намекунад ина ёд мегирем асоси ёд гирифтесем кам кам омӯхта шидисам ина Саша 700 дига тамом не номи соза як чётка мондаги 700-ша ҳама кам сависмагӣ мекунам бахшиш бароям сависмагӣ монака Саша бародар ҳаракат кун шава ягон бор як камераам мекунем ягон филмоне ягон видеомона сообщест ва каналда то видео то аймон эла шидана акай мо маладоя нав 300 доли 700 подписчикига ҷамъ кан дар кор аммо Саша не 700 ҳамтара гирифтан дар кор да сари 300 ман мондан дар кор баъд 1000 мешавад зуд мешавад окей асрор окей асрор насиб раҳмат барои дастгирӣ ҳаматона раҳмат барои дастгиритон бародарон кадом дастгирӣ кард мо ҳам дастгириш мекунем бародарон
Ko'zma kanaliga دارم بیام یا برامش خطی بعد بخیام کانالم یکی دا بود میشه اثاری امر معروف سشده 700 یک کانال دیگه مونده پس دیدیم بخیالم با نامش چپلوقه شپلوقته نامش نامی کانال شپلوق باشین آمدم اثاری امر معروف هستم سش 700 هستم تمام مگنی تو امی 860 تا نیستم سش 700 هم قدر قدر تا نیستم تمام خیام با اثاری امر معروف هم گفتگی شکیم و امر معروف هم گفتگی شکدیم و رامو تو چند خیره گفتگان کردیم شما دیگه از اون هم قرارست خیلی هم که کنال داشتیم کردیم برادر 2 نفر دیگه مونده کی باشه احمد ادمین هیچ کمی برادر ما هم اشمومی نداریم که هم یک کانال مودم پادپیس ساکن یک دانه پادپیس کرد مودم زیاد چیز ما هم اشمو روزی یا لایک موندگیش مودم ما هم روزی برادر یا پرسموترش مودم بس برادر کم یک شما یا آدم هم جا باشم یا کسی همینه که یا آدم هسته بومیا بهترینه همین توخیر دستگیری کردیم برادر گم نیسته هزار همش مودم برادر گم نیسته سش 700 امیش مودم برادر عمری دروز بتخت عمری دروز فقط با کار خیر بود صرف کنیم بهترینه بود انشاءالله خداوند انشاءالله راضی میشه ای همه ما شما اگر با کار خوب بریم ده راضی میشه با کاری بد راضی نمیشه کوز ما اخما پریزاگوز کبتو مایمام نبرو مایمام برومی سبدا مایدا چانچ برومی سبد
Holakay ma istodagi 13 نمیدونم. Holakay ma istodagi برادرها که همجا 3 کس تماشا دارین یکم تا نمیدونه که چطوری پروگرام خطی در کامپیوتر افیر میکنی اکرانی کامپیوتر برای گفتم که تلفن در که هست تا تلفن دارم هر دی تلفنم خطی میکنم کامپیوتر دارم گفتم یکم وقت یک پاپرو این کامپیوتر در کامپیوتر چی خیلی افید اخش روی به زیبای چطوری تلفن خش رو میشه همون شنیده گفتم کامپیوتر دارم یا پاپرو کنیم هریست کلانی خش روی برام کلانیش چور کس شده کی باشه و تماشا داشته باشه
سلام به همه و علیکم سلام صدای غریبان. خوش اومدی برادر صدای غریبان. ای بر بالا بزن لایک اونجا برادر. خوش باشین ادمین. غم نیست برای شما، خوش باشین برادرم. برادر کدام که مده نیسته شوه که اونجا 5 نفر تماشا داره، کدومش نباشه برادر بشینش میشود. ما هستم برادر، همه کانالم خطیت ده. اگر نباشم برادر همه کانالم خطیت تر ما دستگیری میکنم زی. زنده باشی برادر. به چلم لایکت. یکصد و 15 часов просмотра. کو هست آدمی نو. آدمی نو اینم که حکای امر معروف، اسرار امر معروف. این صدای غریبون مای بخیرم نو تمام. ادمین چند ساعت جمع کدگی برادر. این هم قصاوت 115 ساعت خیلی ما همه افیرون بگیم بسیار جمع کستم. اگر نیکو تاری اگه جو این برادر این هم قدر جمع کردم. این هم قپت پیچک دارم 309 تایج حسابش کسته. اسرار امر معروف چه خیلی که ما ساعت بسیار جمع کنه. هزار پادپیچک 4000 ساعت پرسماتر. آخه میگوی تو تل دارم کو آواد ده تلفن دارم اکا امی اکاونت ما هر چه ده هر چیزاگی هم اول با میگم کامپیوتر دارم اکاونت ما دبایت کنم. کارچه امی چی تعریف بکنم شما من آن نفهمیدم. میگن ده تلفن قدمی چی کم میکنی اما نفهمیدم. ایفیرارمونم بروانا هم تاری خچون هیچ کم نداره یا او ساعت جمع میکنه. برادر من 16 کانال دارم.
گام نویسین و زکا می نویسم رایت میکنم. نمی برادر ایمو هست تایب ایمو هم گام نیستن همین نمرو در اکل بوی بریم یا اگر بوی خیزماشید علیو کن. ده تلفن کامپیوتر دامش آن سر تیم سی تاگاش کنیم چور تاگاش کنیم نه یکم ده تدابیر بابا. گام نیست اصلا عمل معروف همینجا امشب ولی به کارم که ولی مرخب و افریخ مگر بکشم افری مردم هم میرم با تماشا میکنم و کوه جاگم پس بچیک جمع کنیم مگر یکم جوی مرغ پر کنیم. ادمین چند تا کانال داری شما؟ صدای غریبان برادر 16 کانال دارم 16 تا اکاونت انا کانالی که استفاده برم 3 تا دارم یا تمام طرفش نامی دلشاجان 03 ای یا تایگش به چای فبا همین 3 کانال استفاده میبریم با این کانال تون تماشا کنم. میشود که لوبای نمون تماشا کنم میشود تماشا هم میکنی لایک هم میمونی لوبای کمیتر هم میمونی هم چیز میشود که گم نیست صدای غریبان میشم همش خطی میشم و زمین جبیسی اگر میشم همه کانال خطی اون خیلی گبزه هم میگیریم و باید تلفون گریم شیده هم میگیریم چخ هم میگیریم برادر ها ما تلفون گریم خطی هزی این دانه دارم این خطی این دانه دارم این باشی اکا گم نیست های خود گم نیست برادر از ورال مارو دوباره بریم محلی کم ما بکور ما که تو 4 روزا بخیالم بکورم همیم دین شب پس این شب ما بزنیم کورا و 4 روز دیگه خانه داریم صدای غریبون شیدم براد 743 شدی صدای غریبون هم نیست باشی اسرار امن معروف برادر من برادر کیرا صدای غریبون یک همه کانال مقدس گیر کنم ما یک گام نیست اسرار امن معروف با سری وجین کن برادر بعد علاقه کن این مود علاقه که جخ میکنیم برادر اوکی مول خب در پناه الله باشی برادر من یک این برادر دستگیر کنم ممکن یکم تپا سفی را باید بکشم ادمین برادر ما همه کم نیست برادر تو دام میدر موزی نک تو دواخل همش خشی دارم اینجا دای تلفن دیگری می برادر اینا اینجا ده توز ببینم با کامیرا شون میتونم که باور کنم نه
اینا برادر تلفن گری ما دیدی؟ آنها تلفن خواهد ما شما دا چی کسام باید پیسه کسام دا کانالتون اینم تاری برادر اینا وز خیلی دمشم اینا ترام میبینم اینا تدام نبودیم اینا شیدم برادر 33,533 اینو ادمین برای اینا بدرو بمی توغره گفتم ما ترا قطعی همیش صدای غریبان را دستگیری کنم ادمین رحمت برای دستگیری گام نیست برادر از اگر بیسی همینجا من تیز نمای کانالم خدمه درم اگر برای خیلی ما اگر اینا ایکم کانالم سر میکنم اینطور اینا اومدم برادر ما همه جده مراد نوی زنده باشی اینجا بیت تا کنسل میشم بعد میره بفراد بره بعد نفراد بیستک تماشا کن بودم میفیره که چیگه میشه نه کروچی سر کردیم ایکم همه طرفا باشی اکرد گام نیست ایتام باشی برادر بایی شیده بدهیمد بایی اکاونتم همه طرفا خدی هستمد چق چق قطی و 3 نفر شد با یکم آدم که پیدا میشه البته میگه دستگیری که خیلی ما برای دستگیری کانال را کردیم مگنی اینا برادر صدای غریبون شیدم 746 شیدم فیلم تجیه برادر تده هستم کانالی نو ختمیم ما هم شما برادر رو بودم کمه یا دستگیری تون کنم همه طرفا تیجه که صدای غریبان 47 اینامی ادمین 747 فیلم برادر تده هستم فیلم برادر من تده بسیار کانالم قطعی هستم میدانم ازیاد کردیم که ده بسیار هستم که ده نیستم ممکن اگم چیده نباشم میشم نکی ما برای هم میدونم کدام افیلم ها بسیارتر بیام میفهمش که شدگی میشه درید کرید که بیا اگر ممکن اگم چی اگم نام پوم شالیش کنه نفهم حالی هم افیره گفته است تو را ما چی میرم تجه که میرم ما افیلم تو سر نمیکشم خیلی صدای غریبانش تا بودیم تدام فیلم بودیم شما در کدام طرفای ادمین ما برادر طرفای دامده در پیش ایرپورتی دامده هم طرفای هم دامده در کار میکنیم برادر فهمو براد گام نیست برا صدای غریبان میشه شگری علاو کارو سوز شروع رفته سه کارو زیرش که خدا بعد ای بد نکنه گفته هم گفو همه قدرش شگر به خدا
صدای غریبان برادر چلنا اینومی همه طرفت تیجه که سیتورا بانو اومده و هی خوردی نمیدانم خدا. زنده باشی برادر. صدای غریبان تن ناوی فیلم اومده. نه میدرو میبرو میره خان یکم برای آه یا یک ممکن هم یا دو سه بردید اگه باشم تمی فرودم. صدای غریبان 52 51 نه ما یک نه ما یکم چی داری؟ اس SD Records من من tak come fiz meu filho. باز ما کی داشتم این بعد خط زیقی یک تاجیکستان میره به حک معلومه شدی با مر ابی بگیره مره دو دیسه نه خورسندم این نو دیگری تنزیق بده اپش کرد هم سیفم که من دیگه کانال خطی بیام برادر دستگیری کنم اشتراک بیام برادر دستگیری کوخی گیت جکی رفتی استای این همه آدم اکون ای دلک چیمش او سردی سکو براکیه نمو نه خودش خچه گفت ما تیجه که حاضیش همش قطعی بیامی برادر صدای غریبون یک دستگیری که هم دستگیریش کنیم یک کم تربخیزه پت بچکش در همین دنیا دو روزه یک دیگر دستگیری نکنیم که دستگیری میکنیم یک کاروچی هر دومون بکنیمش اکه نمیدونم چند میشوه و 800 نمیشوه ممکن یک 780 ممکن شوه 8 کانال داره 8 برادر مرا قریب 2 سالک میشوه احمد دا گم نیست برادر صدای غریبان همیشه ما روزی باشیم و هم روزی ما 1 سال 4 ماه 1 سال 4 ماه ما 1 سال
یک ساله. یک سال و 8 ماه. یک سال 8 ماه میشود در همی مسکو. هم سرم سفید شده، پیشونیم کار شده. اینجا گشتم خطی روسو آواز دو تجکه دیم. کاروچ ما برادر شدیم چاو شدی. برادر جا خیسی زین ما هم شدی سما میشم دیگه قطعی هم که دکسه یچ تی و یچ اس اس یک از یک برادر رو تموم شده را که هوی بگه خیلی پد بیسچک جمع کن باشی بیا پد بیسه ست کنیم اخی بریم ایالاو نه چول کس شدم با که امی لایک چل امی لایک اکو کی چلده کباد سیتورا من سیتورا هم جایی اما تی چلده نکب نگاه کن خامی 48 میگم 38 شی 37 شی و 38 شی نمی خام بیده بولو رفت خام بیده بولو رفت هیچ جا نیست ده جا بیسه و بولو براوا کامیره قپوی میام ما عشق خیلی خیلی برادر ما کانال آلش کم و کانال دیگری مامان مشتری محترم در این صورت شما مبلغ کفایه نیست تا وقتی پد پیسی جمع نکردی با یوتیوب ندارو شاید رو پا میشد رو ها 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 گام نیست که دخم داد اینا که 760 اینومی ادمین سیتورا زد 59 کرد من 60 کرد باشین رد نوی گام نیست برد ما کانال دیگریم قطعی هم یه نفر دستگیرش کنیم چوشید کانال اون نگاه کن 1 2 3 4 5 6 7 کانال دیگه مونده برادر اگر هم 7 کانال در نباشه نشیدم بخیر ما 7 کانال دیگه همیشه هم بکور مایده کده اینا 62 اینو ادمین با کانال آلیش میکنیم میریم تجکه ای تجکه با یه اکاونت دیگه میگیریم میم زنده باشی برادر 39 تا لایک کی بود تا بچه میشه اجاق دادم 66 اینامی ادمین 264 102 غریبون 764 102 غریبون بولنی نیوز باکای 200 باکی را میدونا چطور را میدونی؟ نه با 4 نفر
برادرها که ازبکی دارن برادر امی بخشم ازبکی گپ زنین و نمیدونم بلند پایین تابی بلند پایین استوای پایین و هم ما بچه نمیدونم ما میدونم امی قدر شنیدم یخشی misiniz بلند پایین یخشی misiniz میمونلایده چی میگن من کم کم جواب سقطی موزبکو گم میزنم 10 دقیقه ستونکچی باید 10 تاشیدی ما 8 رحمت برات ای بچه توچکی را میدونسته چه ازبکی نویسونده ازبکی نویسونده یا انگلیسی نویسونده برادر میدونی توچکی را ای بچه تلخمون کفون گفتیم ازبکی که اومد ترا هم 10 دقیقه شدگی هم بودم نه استوره 10 اکانت ما دیلا نمیکنی روی کنی دیگه تلفن ما از روش نمیرسه اکانت ایلا کنی ده نمیشه میگه دیگه نمبر بگو فقط بچه چوکدین بچه بخدا ترسان چکو هفتیم ازبکی جو پیدا شید مو که هگم اودم دانو کفته سیم ستاره را میگیم تو میدونی ازبکی را بگو بزنه که ها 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 بابا اگه کشیمون ای خنده را نکی نه آخه ازبکا هم تامین نویسم کو آخرش انگلیسی می نویسم بسیارش بوم افتم هم تاریه بعد اگه ازبک های نویسون دیسته تلخم کف بگو ستاره میدونی تو ازبکی را بگو بزن نه ما ستاره فهمیدم ترا به نمبر شدی ما هم به نمبر شدگی ما نیو کن چند اکانت 16 اکانت شدگیم تلفن میگه که بس هم اکانت به نمبر اکه دیگه نمبر قطعی لکن نیک من نمبر ندارم آخه یعنی که ما ایک خوینه ما در اکانت لکن این کرده در 10 منوت 5 اکانت ایلا میکنم 5 تا چیزی 6 7 میکنم ستاره ده کسی که در کره خیلی چی که ستاره اکانتو تمام داخل کن اکانتو تمام میگیرم تا ای تلفن پول توزه شون کن با ای ساین او اکانت ایلا کن فهمیدی اون تاییده میشه اکانت های تمام میگیرم ای جه استفاده میبرم برادر را دستگیری میکنم این 10 تا که ایته باشه 16 تا اگه ایما میشه 26 تا پد 20 چی اگر با 26 کانال یا ویدیو خطاب رو تماشا کنی 26 پرسموتر 26 تا لایک 26 تا کامنتار یا چی داخلی مسکوای فهمو چی گه پیجا پس دولت در جایی طرف مسکوای قینا بوداید چمک میزنی مسکوای دمی رسی من کو هم کانالم خطی بستوستم برادر داشتیدم میگیرم چی را میبینیم ادمین کاراتون چخیلای
ба худо шукр алло ман ягон миннат намекунам хаяка ами урус мардума хай бифаҳмидаам кор карген медонин чӣ тариян урусо калазардора медонин хайхтон студия Билол. Салом брато. Вау некад басан сози хубе ака хуш омадӣ айбар боло бигзар ака чақчақ кунем фақатям бародаро акай студия Билол бародар ами кира дастгирӣ кан дар курай садои ғарибона ба доди ғарибон мераса бародармо кумаи канал қатишидам медонам ман 21 медонам ман 21 та кала ман то бародар 21 та хати бошӣ ман қариби 100 та зиёдай хай акама буҷа бачаҳои тоҷикмон пуран тоҷикован узбакован наминҷа хай короче мо ҳам тоҷик мардем худам хай як медонем чӣ хелай ҳаминҷа ҳам сехи мо хай 4 смена ҳам заводи мо кор мекунем 4 та сменай 4 рӯз кор мекунӣ 4 рӯз дигар хонада оддих мекунӣ инам сменаи 1 аст сменаи 2 аст сменаи 3 аст сменаи 4 4 та смен падрият очират хати корда мераванд ина мо саҳар мерем шав сменаи дига меам моро алиш мекунад мо саҳар оро алиш мекунем бо шав моро о алиш мекунад инам тари карочида 4 рӯз мо кор мекунем бо 4 рӯз дигар дам мегирем хонада бифора мо падработка мебурем кор мекунем хайне ки ништияк 15 рӯз кор 15 рӯз оддих даҳямо ҳама чай таҷо қӣ наёфтам вақт доди даи Москва Билол бозоро ина садои ғарибон бародар наи бародармо суханат аз минамон гапа гӯш кард ина нигоҳ кӣ дар худат дастгирӣ ки сехта иншоалло худат ози ҳаминҷа ба хиёло мешавӣ як чанди ози 700 800 мумкин бишавӣ ози маам ку аккаунтон қати биёмада монда як дуси аккаунтига ози мебинем чия медида бошад мо намедонам ина бародар ман бояд тайга шидам 72 шидӣ 772 блок ака 203 бародар ки студия мебер бародар бишавад дар каналот ё ки нашавад студия мебер студияда мада шидам на бо мешам зине бародар гап теҷаки шидам
اینا برادر 777 سه تا 7 شدی اینا. 777 7 سه تا 7 نقطه ترکی اینو ادمین. هفتصد و هفتاد و هشت اینو می ادمین. برادر ایمان قدر کانالی بود همش قشیدم. 16 کانالم قدی برادر همش قدی بپرگول که همش قشیدگیم. برادرش میاد دیگر دستگیری کنه از من بیام کمتر کار دارم از میام بزرگ میکنم چرا اینجا بیسته شما چخ چخ کم گرین.
دادم. یگام کسی هست برادر؟ نه با بیز سلام برادر اون کسی هست؟ الو نمایش نباشد نباشد یک موزیکچمونو گوش کنیم. ها؟ سیوده تلایک شما دی برادر یکم کسی هست؟ بیا هوای بیا فردا خبری آمد یکه می بابا برادر آمدم همینجا چی گپ شید برادر ها بکس خوش آمد خوش باشی برادر آمد اجرت کردین آمد برادر همیشه دمه پی گم نیست اجرت کردین برای سبدان پر آمد
لایک 31 لایک مونده کو. آخه برادر گفتم که مرغا لایکاشون هم میگیرم میرم خطشون. اینم جمعی نه 31 تا لایک اینم خود نگاه دارم. 31 لایک مرغا دا هم اینجا مرغاشون هم میکنم. بابا لایک دام تو دا لایکاشون میبرنده دیم برات خیلی مرغا را باز یک کانال مدرم چه نفره اصلا چه بزرگ کسی شما برادر میگم این مرغام لایکاشون رو میبرم وزن سوشید برادر یکم چی بگو گفتم کس بمیمینم که ای کانال من گریختن یا که نگریختن یا ای کانال هم گریختگی یا نه 31 تا لایک هم نیست 30 دونه لایک دمایشون برسه آوازم خوش رو آمده سه برادر آوازت پس آمده سه ادمین نفهمیدیستم کپوتا ساز شد آوازم برادر obra pasta obra 700 729 دارد اوه برادر قریبش سه یک ریزم برادر مرغا نمیشم وام لایک چت میگیریش بچه ای بایی لایک گرفتنش
استودنتی میخوانی برادر؟ زور یک کسی یکی باشه تماشا داشته باشه. برادر یک نفر یکی باشه تماشا داشته باشه نمیدونم. کس نداره. سه یک سه تایشس ایمادا کذایی استودنت فعلا کم نیست برادر. استودنت چه شیر موزیک بزنم